ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەك. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. Sevgili seyirciler, Kudüs TV ekranlarından tüm dünyanın her tarafındaki gönül dostlarımıza, kardeşlerimize Allah'ın selamı, bereketi ve rahmetini buradan göndermekle programımızı başlayacağız. Geride tam 10 program geçti. Değerli hocamız Sayın Adil Abdülgafur hocamızla. Biz bu programlarda, bildiğiniz gibi Doğu Türkistan'daki, özellikle hapishane içindeki Çin işkencesi, Çinlilerin Müslümanlara neler yaptıklarını konuştuk. Kendisi size tanıttığım gibi hayatının çok bir kısmını, yani 20 yıla yakın hayatını Doğu Türkistan'da Çin hapishanelerinde geçiren büyüğümüz, değerli hocamız Sayın Adil Abdülgafur bugün yine bizimle beraber. Kendisinin bize vakit ayırarak geldiği için çok teşekkür ediyorum. Allah razı olsun. Kardeşlerim, programı bildiğiniz gibi ben Uygur Türkçesinde devam edeceğim. İnşallah siz de birçoğunu, %60, 70 anlayacaksınız inşallah programları. Kendisi Türkçeyi, Anadolu Türkçesini iyi bilmediği için ben Uygur Türkçesini devam edeceğim. قەدىرلىك قېرىنداشلار، ئاللانىڭ سالامى بولسۇن دەپ پروگراممىمىزنى باشلىدۇق. بىز يۇقىرىدىكى پروگراممىلىرىمىزدا، 10 قىسىملىق پروگراممىمىزدا بىز ئۇستازىمىز بىلەن، يەنى ئادىل ئابدۇلغافۇر ئاكىمىز بىلەن خىتاي تۈرمىسىدىكى، بولۇپمۇ ئۆزىنىڭكى باشتىن كەچۈرگەن ۋە خىتاي تۈرمىدىن كېيىن ھەم، تۈرمىنىڭ سىرتىدا ھەم تاجاۋۇزچى خىتايلارنىڭ ئېلىپ بېرىۋاتقان سىياسەتلىرى، تۈرمىنىڭ ئىچىدىكى ئېغىر زۇلۇم، ئىشكەنجە، بۇ ئىنسان چىدىغۇسىز دەرىجىدىكى ھېچ ئاڭلاپ باقمىغان شەكىلدىكى ھەر خىل زۇلۇملارنى ئاڭلاپ ئۆتتۇق پروگراممىلاردا، يۇقىرىدىكى ئۆتۈپ كەتكەن 10 قىسىملىق پروگراممىمىزدا. ئىنشاللا بۈگۈن مۇشۇ تۈرمىدىن چىقىپ، ئەمدى ئۆزى بىلەن ئادىل ئاكىمىز نۇرغۇن تا ۋەتەندىن تارتىپ، كىچىكىدىن تارتىپ ۋەتىنىمىزنىڭ تارىخى، ۋەتىنىمىزنىڭكى تا مۇشۇ خىتاي ئىشغالچىلىرى ۋەتىنىمىزگە بېسىپ كىرگەندىن تارتىپ، تا بۈگۈنگىچە خىتايلارنىڭ ئېلىپ بېرىۋاتقان ئەڭ رەزىل، ئەڭ ئەشەددىي نېمىنى، كۆپىنچە شۇ ئىشلارنى باشتىن كەچۈرگەن، بېشىدىن ئۆتكۈزگەن ۋە نۇرغۇن تارىخىي ماتېرىياللارنى كۆرگەن بىر ئاكىمىز بولغانلىقى ئۈچۈن، بۈگۈنكى قىسىمدىن باشلاپ ئىنشائاللا خىتاينىڭكى مۇشۇ تارىختىن بۇيان ۋەتىنىمىزدە ئېلىپ بېرىۋاتقان، تا مۇشۇ زوزۇڭدۇڭ ۋە ئۇنىڭدىن ئىلگىرىدىن باشلاپ خىتاينىڭكى ۋەتىنىمىزگە قىلغان تاجاۋۇزچىلىقلىرى، مۇشۇ ھەقلەردە بىر تارىخقا باققان ئاساستا، قانلىق تارىخىمىز، بىز ئۆتكەن قىسىمدا، ئەڭ ئاخىرقى 10-قىسىمدا، ئەسلى 10-قىسىمدا باشلىماقچىدۇق، قانلىق تارىخىمىزغا نەزەر ئىسمى بىلەن باشلىماقچىدۇق، ئەمما 10-قىسىمدا يەنە تۈرمىدىن بىراز بەھس ئېتىش مەجبۇر بولۇپ قالغانلىقىمىز ئۈچۈن 10-قىسىمنى ھەم تۈرمە بىلەن ئاخىرلاشتۇردۇق. ئىنشاللا بۈگۈندىن باشلاپ يەنە شۇ قانلىق تارىخىمىزغا نەزەر دېگەن ئاساسىي ماۋزۇ بىلەن پروگراممىنى داۋاملاشتۇرىمىز. مەن سۆزنى يەنە ئادىل ئاكىمىزغا بېرىمەن. ئەمدى سىلەر، ھۆرمەتلىك ئادىل ئاكا، مۇشۇ قانلىق تارىخىمىزغا بىر بېقىپ، مۇشۇنىڭغا قارىغان ئاساستا سىلەر ئۇيغۇر خەلقىنىڭكى، بىزنىڭكى خىتايدىن كۆرگەن زۇلۇملىرى تارىختا قانداق ئېلىپ باردى خىتايلار خەلقىمىزگە ۋە بۈگۈن قايسى ھالەتتە ياشاۋاتىمىز، بۈگۈن قايسى ئەھۋالغا كەلدى ۋە نۇرغۇن خەلقىمىز بۇنى ھېس قىلىۋاتامدۇ، ھېس قىلمىغانلىرى قانچىلىك، ھېس قىلغانلىرى قانچىلىك، سىلەرنىڭ چۈشەنچىلىرىنى بۇندا ئالساق. قېنى، مەرھەمەت. بولىدۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەسسالام. ئىنتېرنېت تور، تېلېۋىزور ئالدىدا ئولتۇرغان بارلىق قېرىنداشلىرىمىز، شۇنداقلا ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭكى مۇشۇ شەرقىي تۈركىستان تارىخى، بولۇپمۇ مۇشۇ خىتاي ئىشغالىيىتىگە ئۆتكەندىن بۇيانقى بىزنىڭكى نۇرغۇن تارىخلىرىمىز، نۇرغۇن ئېچىنىشلىق، پاجىئەلىك قىسمەتلىرىمىز ئەمدى تارىختا يېپىلىپ قېلىغلىق، ئەمدى بىز خەلقىمىز بۇنىڭدىن مەھرۇم قېلىغلىق. مەنمۇ ئەمدى بۇنىڭدا تارىخنى شۇ قەدەر تولۇق بىلىمەن دېمەيمەن، ئەمما تارىخ ناھايىتى مۇھىم بىر ئىلىم. دېمەك، مۇشۇ قۇرئان كەرىمدە، ئىسلامدىمۇ ئەمدى مۇشۇ بۈيۈك ئىسلام ئۆلىمالىرىمىزنىڭ ۋە مۇپەسسىر، تەپسىرشۇناسلارنىڭكى مۇشۇ قۇرئانى كەرىم ئۈستىدە ئېلىپ بېرىۋاتقان توختىماي ئىزدىنىشلىرىدە مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ ئاساسەن مۇشۇ بىر نەچچە چوڭ قىسىمغا بۆلۈنۈپ، قۇرئانى كەرىم بىرىنچى ئەۋۋەل تەۋھىد بارىسىدىن ئايرىم بىر بۆلەك بولۇپ، يەنى تەۋھىد قىسمى، ئىككىنچى سىياسىي قىسمى، ئاندىن تارىخ قىسمى قاتارلىق، ئاندىن ئىبادەت قىسمى قاتارلىق نۇرغۇن قىسىملارغا بۆلۈنىدىكەن. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ تارىخنىڭ مۇھىم بولغانلىقى ئۈچۈن قۇرئانى كەرىمدە ئىلگىرىكى پەيغەمبەرلەرنىڭكى ئۆتمۈشلىرىنى شۇ كېيىنكى پەيغەمبەرلەرگە ۋە جانابى رەسۇلۇللاغا ۋە بىزگە سۆزلەپ بېرىش ئارقىلىق ئىلگىرىدىن، ئىلگىرىكى ئۆتمۈشلەردىن ئەمدى ئۈلگە ۋە نەپرەت، ئۈلگە ئېلىش ۋە نەپرەتلىنىش خاراكتېرىدە بىزگە بىر ئىككى بىر زالالەت يولىدىن بىر ھىدايەت يولىنى ئاللا مۇشۇ تارىخ ئارقىلىق بىزگە يورۇتۇپ بەرگەن ئەمدى. خوش. دېمەك، سۈرە پاتىھانىڭ ئاخىرىدىمۇ شۇ ئاللا شۇنداق پەقەت پۈتۈن ئىسلام ئۈممىتىگە ئەمدى ئۇلار شۇنداق ماڭا، مەندىن شۇنداق دۇئا قىلسۇن، رەببىمىز بىزنى توغرا يولغا باشلىغىن. پەقەت ئۆزۈڭ، سەن چاقىرغان بۇ ھىدايەت يولىغا ماڭغانلارنىڭ يولىغا، يەنى اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم. پەقەت ئازغۇنلارنىڭ يولىغا ئەمەس، پەقەت شۇ، دېمەك، تارىختا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ، ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئوغلى ھابىل قابىلدىن تارتىپ، تا بۈگۈنكى كۈنگىچە بولغان ئىنسانىيەتنىڭ ئوتتۇرىسىدا ھەق بىلەن ئادالەت، زالالەت بىلەن ھىدايەت ئوتتۇرىسىدا كەسكىن بۇ زىددىيەت، ھازىرقى توقۇنۇش داۋام ئېتىپ كېلىۋاتىدۇ. دېمەك، بىز بۇ ئىككى، بۇ بىر زۇلمەت تارىخ بىلەن بۇ نىجاتلىق بۇ ئىككى تارىخنىڭكى تا بۈگۈنكى كۈنگە قەدەر داۋام ئېتىپ كېلىشىدىن بىز بىر ھەق بىلەن ناھەقنى، ئۆتمۈشنى ۋە بۈگۈننى، كەلگۈسىنى تولۇق مۇكەممەل چۈشىنىپ، كەلگۈسى دۇنيا ۋە ئاخىرەتلىك نىجاتلىقىمىزنى تېپىش ئۈچۈن زور بىر ئەھمىيەتلىك بىر ئىلىمكەن. ئەمدى دېمەك، ئەمدى بۇ تارىخ ھەققىدە گەپ قىلساق، بۇ دۇنيا تارىخى، شۇنداقلا ئىسلام تارىخى قاتارلىق نۇرغۇن تارىخلار بار. بۇ نۇرغۇن بىر دۇنيا ئەمدى. خوش. ئەمما مەن بۇ نۆۋەتتە كەڭ ئۇيغۇر مۇسۇلمان قېرىنداشلىرىمىزغا زۆرۈر دەپ قارىغان بىر مەسىلە. بىز ئۇيغۇرلار تارىخقا سەل قارىدۇق. بىز بۇ قۇرئاننى، بۇ ئىسلامنى، بىز بۇ ئىماننى تارىخسىز قوبۇل قىلغاندەك سىياسەتتىن، دېمەك، ئەمدى سەل ئىلگىرىلەپ ئېيتساق، بىز بۇ ئىسلامغا تەۋھىدسىز، سىياسەتسىز، تارىخسىز كىردۇق. دېمەك، ئىلگىرى ئۇنداق بولمىغان بولسا، مۇشۇ 18-، 19-، 20-ئەسىرگە قەدەر بىزنىڭ بۈگۈنكى ئوتتۇرا ئاسىيادىكى بولۇپمۇ ئۇيغۇر مۇسۇلمانلارنىڭكى ئەسلى ئۆزىنىڭ دىنىدىن، ئۆزى مىللىي ۋە ئىسلامىي كىملىكىدىن يىراقلاپ كېتىپ، ئۆزىنىڭكى شۇ قەدەر تارىختا سەلتەنەت مەدەنىيەتنى ياراتقان بۇ قەۋم، بۇ مىللەت، بۇ ئۈممەت بۈگۈنكى كۈندە دۇنيادا ئەڭ مەدەنىيەتسىز، پەسكەش بىر، ھېچقانداق بىر دىنغا ئېتىقاد قىلمايدىغان بىر دىنسىز كوممۇنىست كۇپۇرنىڭ قولىدا ئەسىرلەردىن بېرى شۇ قەدەر زۇلۇم تارتىپ، تا بۈگۈنگە قەدەر ھېچقانداق بىر قۇتۇلۇش، بىر ئازاد بولۇش ئىمكانىيىتىگە ئېرىشەلمەي كېلىۋاتقانلىقىمىزنىڭ ئۆزى، بىز، دېمەك، بۇ ئىسلامغا بىز تەۋھىدتىن، يەنە سىياسەتتىن، تارىختىن خالىي بولۇپ بۈگۈنكى كۈندە ئاشۇنداق ئېتىقاد قىلغانلىقىم. پەقەت قۇرئانى كەرىمنىڭ پەقەت ئىبادەت قىسمىغىلا، پەقەت شۇ ناماز ئوقۇيدىغان، زاكات بېرىدىغان، ھەجگە بارىدىغان، شۇ باكا-تۇماي، شۇ زىكىر تەسبىھ ئېيتىپ ئابۇتلۇق قىلىدىغانلا، پەقەتلا مۇشۇ ئىلىمسىز، پەقەتلا بىر بېكىنمە ھالەتتە ئاللاھقا ئىبادەت قىلىدىغان مۇشۇ خىل قىسمىنى قوبۇل قىلغاندەكلا بىز. بەلكىم ئەمدى بىز ھەم ئەزەلدىن شۇنداقمىكىن دېسەك، بىز ئوتتۇرا ئەسىرلەردە، 10-ئەسىردە يا 15-ئەسىرلەردە، ھەتتا 19، 18-، 17-ئەسىرگە كەلگەن بولغانلىقتا، بىز ئوتتۇرا ئاسىيادا بىزنىڭ يەنە تۈركىي مىللەتلەردىن، شۇنداقلا ئۇيغۇرلاردىن نۇرغۇن ھېلىقى ئىسلام سىياسىيونلىرىمىز، بۈيۈك ئالىملىرىمىز مەيدانغا كېلىپ، بۇ زېمىندا كاتتا بىر ئىسلام ئىستىلا ھەرىكەتلىرىگە، شۇنداق ئىسلام ھەرىكەتلىرىگە مەيلى ماددىي، مائارىپ جەھەتتىن بولسۇن، مىللىي سىياسىي جەھەتتىن بولسۇن، ناھايىتى كاتتا يېتەكچىلىك قىلىپ، دۇنياغا تەسىر كۆرسەتكەن. ئەمما بىز مۇشۇ 19-، 20-ئەسىرگە قەدەم قويغاندىن كېيىن، ئەمدى بۈگۈنكى بۇنىڭ، بىزنىڭ ھېلىقى قۇرئانى كەرىم، دېمەك، بىز قوبۇل قىلغان، بىز تارىختىن بېرى شۇ قەدەر ئۆزىمىزنىڭ بىر پەخرى غۇرۇرىمىز بولغان، دۇنيا ۋە ئاخىرەت نىجاتلىقىمىزنىڭ ئاساسىي ئەڭگۈشتەرى بولغان بۇ ئەقىدىمىزنىڭكى، ئەسىرلەردىن بېرى بىزنى شۇ قەدەر ھېلىقى ئۆزىمىزنىڭ ئىززەت، ئابرۇي، نوپۇزىمىزنى، شان-شۆھرىتىمىزنى، شۇنداقلا مەۋجۇتلۇقىمىزنى بىردىنبىر ئىمانىي جەھەتتىن، دۇنيا ۋە ئاخىرەت نىجاتلىقىمىز جەھەتتىن بىزنى بىردىنبىر خاتىرجەم قىلىپ كېلىۋاتقان بۇ ئەقىدىمىز، ئەقىدىمىزنىڭكى مۇھىم قىسمى بولغان تەۋھىدتىن، سىياسەتتىن، تارىختىن بىز مۇشۇ بىر ئىككى ئەسىر ئارىلىقىدا بىز ئايرىلىپ قاپتۇق، ئايرىلىپ كېتىپتۇق. بۇنىڭ سەۋەبى بۈگۈنكى كۈندە بىز مانا مۇشۇ خىتايغا مەھكۇم بولۇپ، پەقەتلا ھېلىقى ناماز ئوقۇشتىن باشقا، پەقەت نورمال، ئەڭ نورمال، تۆۋەن قاتلام، تۆۋەن يەردىكى نورمال ئىبادەت قىلىشتىن باشقا ھېچقانداق بىر ئىسلامنىڭ يا قۇرئان ھەدىسنىڭكى چاقىرىقلىرىغا ئاۋاز قوشالماسلىق ۋە بۇنى بىلىنمەسلىك ۋە قۇرئان روھى ئارقىلىق بىز سىياسىي ۋە جەھەتتىن پارتلاپ چىقىپ ئۆزىمىزگە ئۆزىمىز ئىگە بولالماسلىقتەك بىر خىل مەھكۇملۇق ھازىرغا داۋام قىلىپ كەلدى. دېمەك، ھازىرمۇ بىزنىڭ يۇرتىمىزدا، دېمەك، خىتاينىڭ مۇشۇ 100 يىللاردىن بېرى بىزنىڭ يۇرتىمىزدا مۇشۇ پەقەت بىزنىڭ يۇرتىمىزنى ئىشغال قىلىش، دىنىمىزنى ۋە بىزنىڭ مۇشۇ كىشىلىك ئىززىتىمىزنى مونوپول قىلىپ، پەقەت دىندىن، دېمەك، پەقەت دىندىن ئايرىپلا بۇ خەلقنى مۇشۇ دىندىن ئايرىۋېتىپ، بويسۇندۇرمىسا، بۇ دىنى بىلەن بۇ خەلقنى بويسۇندۇرۇپ بولغىلى بولمايدىغانلىقىنى تونۇپ يەتكەن خىتاي ھاكىمىيىتى مۇشۇ ئەسىردە، يېقىنقى مۇشۇ 30-40 يىللاردىن، دېمەك، خىتاي كوممۇنىستلىرىنىڭ ئىشغالىيىتىدىن بۇيان، بولۇپمۇ بۈگۈن ئەمدى مۇشۇ بىزگە شۇنداق، مۇشۇ ئىمانىمىزنىڭ مۇھىم، ئەڭ مۇھىم جەۋھەر، غول قىسمى بولغان تەۋھىد، سىياسەت ۋە تارىختىن بىزنى ھېلىمۇ ھەم مەھرۇم قالدۇرۇپ، شۇنىڭدىن خالىي بىر خىل بېكىنمە، بىر دۇگمە دىنىي ئېتىقادنى بىزگە سىڭدۈرۈپ كەلمەكتە. موللىلىرىمىزمۇ، بۈگۈنكى خىتاي موللىلىرىمۇ شۇنىڭغا ماسلىشىپ، بۈگۈنكى كۈندە بۇ دىننىڭ پەقەت شۇ، ئابيان بىز دېگەندەك، ھېلىقى زاھىدلارچە، تەركى دۇنياپەرەس بولۇپ، پەقەت ئاشۇنداق سىياسەتتىن، تارىختىن، تەۋھىدتىن خالىي بىر خىل ئوخشىمىغان بىر دىن ئەقىدىنى بىزگە سىڭدۈرۈش تۈپەيلى بۈگۈنكى كۈندە بۇ كۈنگە قالدۇق. دېمەك، بىزنىڭكى مۇشۇ ھازىرمۇ ھېلىمۇ ھەم بىزنىڭكى تۈركىستان زېمىنىدا نۇرغۇن ئۆلىمالىرىمىز خىتاينىڭكى ئاشۇ سىياسىي كېڭەشلىرى يا دىننى باشقۇرۇش تەرەپلىرىدىن قانداق بەلگىلەپ بەرگەن بولسا، نېمە دەپ بەرگەن بولسا، شۇ بويىچە بىزگە شۇنداق سىڭدۈرۈپ كەلگەنلىكىنى ھېس قىلىمەن تارىختىن. ھازىر ھېلى ھەم دەيدۇ، بۇلار دىننى سىياسىيغا ئارىلاشتۇرماسلىق، سىياسىينى دىنغا ئارىلاشتۇرماسلىق، دىن ئايرىم نەرسە، سىياسىي ئايرىم نەرسە دېگەندەك، ياكى دىننى ھاكىمىيەتكە ئارىلاشتۇرماسلىق، ھاكىمىيەتنى دىنغا ئارىلاشتۇرماسلىق دېگەندەك. مۇشۇنداق بىر، دېمەك، دىننى سىياسىيغا ئارىلاشتۇرماسلىق، سىياسىينى دىنغا ئارىلاشتۇرماسلىق دېگەن گەپ، بۇ بىر كۇپۇرنىڭ بىزگە تېڭىۋاتقان بىر سەپسەتىسى. ئەمما بۈگۈنكى كۈندە بىزنىڭ تۈركىستان زېمىنىدا ھېلىمۇ ھەم نۇرغۇن ئۆلىمالىرىمىز دىننى سىياسىيغا، سىياسىيغا دىننى ئارىلاشتۇرماسلىق دېگەن مۇشۇ ئادەمنى كۇپۇرغا ئېلىپ بارىدىغان مۇشۇنداق زور بىر ئازغۇن بىر پىكىرنى يەنە بىزنىڭ ئۆسمۈرلىرىمىزگە، كەلگۈسى ئەۋلادلىرىمىزغا سىڭدۈرۈپ كەلمەكتە. دېمەك، ئەمدى سىلى بىز بۈگۈنكى كۈندە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، جانابى رەسۇلۇللا ۋە خەلىپىلەردىن قالغان بىزگە يېتىپ كەلگەن بۇ ئىسلام، ئوتتۇرا شەرقتە كېيىنكى ئوسمانلى دەۋرلىرىدە ئۆزىنىڭ سىياسىي جەھەتتىن، ھاكىمىيەت جەھەتتىن شۇ قەدەر كۈچىنى كۆرسىتىپ، دۇنيادا كاتتا بىر سەلتەنەتلىك تارىخنى قالدۇرۇپ كەتتى. دېمەك، ئەمدى ھازىر ھەقىقەتەن مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ تەۋھىد مەنىدىن، يەنى مۇشۇ چىن ئەقىدە مەنىدىن ئېيتقان ۋاقىتتا دىن سىياسىيدىن ئايرىلىپ قالسا ھەرگىز دىن بولمايدىغانلىقىنى. دېمەك، ئىسلام ئەقىدىمىز 100% مۇكەممەل، ئەڭ يۈكسەك، ئالىي سىياسىي غايە تەشەببۇسلار بىلەن مۇكەممەللەنگەن، تاكامۇللاشقان بىر مەنىۋى گەۋدە ئىكەنلىكىنى ھېس قىلىپ يېتىپتۇق. دېمەك، پەقەت بۇ ئىسلام ئەقىدىمىزدە، پەقەت ئىسلام ئەقىدىمىز سىياسەتتىن خالىي بولسا، بۇنىڭ دىن بولالمايدىغانلىقى، ھېچقانداق قىممىتى يوق بىر ئۇقۇم بولۇپ قالىدىغانلىقىدەك بىر خىل بىر ھالەتنى چۈشىنىۋاتىمەن-دە بۈگۈنكى كۈندە. دېمەك، خىتاي پەقەت بىزنى دىندىن، بۇ دىننى پەقەت سىياسەتتىن، تارىختىن مەھرۇم قالدۇرۇپ، چۈشەندۈرۈپ كەلگەن ۋاقتىدا، بۇ ئۈممەتنى، بۇ مىللەتنى ھەمىشە تىنىمسىز مۇشۇنداق مەھكۇملۇقتا، قۇللۇقتا قالدۇرغىلى بولىدىغان، ھەتتا بۇنى ئىز-دېرەكسىز يوقاتقىلى بولىدىغاندەك بىر خىل سىياسەتنى تونۇپ يېتىپ، بىزنىڭ مۇشۇ ئىمانىمىزنىڭ ئەجەللىك مۇھىم تەركىبىي قىسمى بولغان مۇشۇ تەۋھىدتىن، تارىختىن، سىياسەتتىن بىزنى ئايرىماقچى بولۇپ، ھېلىمۇ ھەم 100 يىلدىن ياقى قۇتۇرماقتا. ئەمما بىزنىڭ دىن ئۆلىمالىرىمىز پەقەت بۇ دىننى سىياسەت بىلەن، تارىخ بىلەن، تەۋھىد بىلەن چۈشەندۈرمەكچى بولغان ئۆلىمالىرىمىز يۇقىرىدا ئۆتكەن قىسىملاردا دەپ ئۆتتۇق، پەقەت، مەسىلەن، بۇلار تۈرمىلەردە ئۇزۇن مەزگىل قامىلىش يا تۈرمىلەردە باستۇرۇلۇش، ئۆلتۈرۈلۈشتەك، مىسال، ئابدۇقادىر داموللا 24-يىلى شېھىت قىلىنغان ئابدۇقادىر داموللامنىڭ ئوغلى ئابدۇلئەزىز مەخسۇم ئۇستازىمىز شۇ 40 يىللارغا يېقىن تۈرمىدە ياتقانلىقىنى قەيت قىلىپ تارىختا. دېمەك، بۇ دىننى 100 يىللاردىن بېرى تۈركىستان ئىسلامىي، بولۇپمۇ ئۇيغۇر خەلقىنىڭ پەقەت ئازادلىقىنى، ھۆرلۈكىنى، خىتايغا قارشى مۇجادىلىسىنى دىن بايراق ئاستىدا كۆتۈرۈپ چىقماقچى بولغان ھەر بىر ئۇستازلىرىمىز پەقەت ئەڭ يۈكسەك ئالىي سىياسىي غايە بىلەن، تەۋھىد بىلەن، روشەن مۇئەييەن بىر تارىخ بىلەن ئوتتۇرىغا ئېلىپ چىققانلىقى ئۈچۈن ئۇ چاغدا شۇنداق جانلىق پىكىر، شۇنداق جانلىق بىر ئويغىنىش، جانلىق بىر ھەرىكەتلەر بولغان ئىكەن. ئەمما خىتاي بۇنى تونۇپ يېتىپ، بىزنى مۇشۇ تەۋھىدتىن، سىياسەتتىن، تارىختىن ئايرىۋېتىش ئۈچۈن 100 يىلنى ياقى شۇ قەدەر قۇتۇرغانلىقىنى تونۇپ يەتتۇق. دېمەك، شۇنىڭ ئۈچۈن ئەمدى تارىختىن ئايرىۋەتكەندىن كېيىن بىز دۈشمىنىمىزنىڭ كىملىكىنى بىز بىلمەيدىكەنمىز-دە. بىز تەۋھىدتىن ئايرىلغاندىن كېيىن ئىماننىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەيدىكەنمىز. سىياسەتتىن ئايرىلغاندىن كېيىن ئىنسان ئۆزىنىڭ ئىززىتىنى، ھۆرمىتىنى، ئۆزىنىڭ ئار-نومۇسىنى نېمە بىلەن قوغدايدىغانلىقىنى ئەسلى بىلەلمەيدىكەنمىز. دېمەك، بىر ئۈممەتنىڭ قانداقلا بولمىسۇن، بىر مۇسۇلمان بولساق، مۇشۇ قۇرئان، ھەدىس روھى بىلەن بىز تەۋھىد بىلەن، سىياسەت بىلەن، تارىخ بىلەن مۇكەممەل، ئاندىن مۇشۇ تەۋھىد، سىياسەت، تارىخ، ئاندىن شۇنىڭغا خاس سۈننەتكە لايىق، بىدئەتتىن خالىي بىر ئىبادەت ئۇقۇم بىلەن ئوتتۇرىغا چىققان ۋاقىتتا بۇ ئۈممەتنى، بۇ قەۋمنى مۇشۇ خىلدىكى روھ بىلەن روھلانغان، روھىي قورال، ئىدىيەسى قوراللانغان بۇ خىلدىكى كىشىنى قەتئىي مەغلۇپ قىلغىلى بولمايدىغان بىر خىل ھالەت ئىكەنلىكىنى تارىخ بىزگە ئەينەن ئېچىپ بېرىۋاتىدۇ ھازىر بۈگۈنكى كۈندە. شۇڭا بىزنىڭ ھازىرقى تۈركىستان مۇسۇلمانلىرىمىز ھازىرقى ھېلىمۇ ھەم مۇشۇ ھازىرقى دۇنيادا بۇلار ئۇيغۇرلاردىن تەشكىللەنگەن كۆپ ھېلىقى مۇجاھىدلىرىمىز ھازىر دۇنيانىڭ ئۇ يا بۇ ياقتا ئېقىپ يۈرگەنلىرىمىزنىڭمۇ تارىختىن ناھايىتى يىراق ئىكەنلىكىمىز مەلۇم ھەم. شۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇ يەردە ئەمدى، ئاللا تائالا ھازىر كۆپتۇر، ئاتا قىلغان ئىلمىگە تايىنىپ، ھەم مۇشۇ تارىخنىڭكى قۇرئانى كەرىمدە، تارىخ توغرۇلۇق دېيىلگەن ئەمدى مۇشۇ بايانلار ئىنتايىن جىق. بۇنى دەپ كەلسەك، بۇ ۋاقىت مۇنداق جىق كېتىدۇ. خوش. بۇنىڭ مەنمۇ تولۇق، بۇنى شۇ دەرىجىدە بۇنى تولۇق چۈشەندۈرۈپ بولالماسلىقىم مۇمكىن. ھەم تارىخ بىلمەسلىك ئىنساننىڭ ئۆتمۈشىنى بىلمەسلىككەن ئەمدى. ئەمدى يەنە ھازىرقى تارىخشۇناسلارنىڭ بەزى پىكىرلىرى، تارىخنى بىلمىگەن ئادەم ئاتىسىنى بىلمەيدۇ، ئاتىسىنى بىلمىگەن ئادەم ئۆزىنىڭكى كىملىكىنى بىلەلمىگەندىكىن، ئۇ ئۆزىنىڭكى كەپ چىقىش مەنبىسىنى بىلمىگەندىكىن، ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى يوقىتىپ قويىدۇ دېگەندەك بۇنداق تارىخىي، پەلسەپىي سۆزلەر بار. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ ئۆزىمىزنىڭكى تارىخىدىن سىرت ئەمدى بىز مۇكەممەل، بۈگۈنكى كۈندە مۇكەممەل بىر تەقۋادار، بۈگۈنكى كۈندە ئىسلام، پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرى، بولۇپمۇ ئۇيغۇر خەلق مۇسۇلمانلىرى، مۇشۇ سىياسىي جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىن، تەۋھىد ئەقىدە جەھەتتىن، ئىمانىي جەھەتتىن، ھەممە جەھەتتىن، ھەتتا مىللىي ۋە مەۋجۇتلۇق جەھەتتىن ئومۇميۈزلەن زور بىر كىرىزىسقا، بىر پاجىئەلىك يولۇقۇش ھالىتى تۇرۇۋاتقان بىر ھالەتتە بىزنىڭ نېمىنىڭ بىزگە ئەڭ مۇھىم ئىكەنلىكىنى تونۇپ يەتمىسەك بولمايدىغان بىر ھالەت. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنى ھەر بىر ئۇيغۇر مۇسۇلمان، بولۇپمۇ دۇنيا مۇسۇلمانلىرىمۇ ھەم شۇنداق. ئەمدى ھەر بىر ئۇيغۇر مۇسۇلمان پەرزەنتى بۈگۈنكى كۈن ئۆزىنى مەن مۇسۇلمان دەيدىكەن، ھەتتا ئۆزىنى مەن مۇجاھىد يا مۇھاجىر دېسۇن، ئۆزىنى نەدە بولسۇن، ئۆزىنى بىر مۇسۇلمان دەپ قارايدىكەن. تارىخىي مەسىلىگە، بولۇپمۇ بىز ئۇيغۇرلار تارىخقا ناھايىتى پەۋقۇلئاددە مۇشۇنىڭ كۆڭۈل بۆلمىسەك بولمايدىغان بىر مۇھىم بىر تېما. چۈنكى بىز بۈگۈنكى كۈندە مۇكەممەل بىر مۇسۇلمان بولۇش، يەنى مۇكەممەل بىر مۆمىن مۇسۇلمان، بىر مۇھاجىر ياكى بىر مۇجاھىد بولۇپ، بىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى، شۇنداقلا دۇنيادىكى زۇلۇمغا ئۇچراۋاتقان مۇسۇلمانلارغا ياردەم بېرىش، ئەۋۋەل ئۆزىمىزنىڭ شۇ ئەسىرلەردىن بېرى خىتاي كاپىرلىرىنىڭ ئالدىدا ئاستىدا زۇلۇم چېكىۋاتقان مۇشۇ مەھبۇس، مەھكۇم مۇسۇلمان خەلقىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن بىز ئەڭ مۇھىم تارىخقا، بۇ ئەۋۋەل تەۋھىدكە، ئاندىن تارىخقا، سىياسەتكە جىددىي قارىمىساق، مۇشۇنى بىلىپ يەتمىسەك بولمايدىغانلىقتەك بىر بوشلۇق بىزنىڭكى ھازىر ئالدىمىزدا كۆرۈنۈپ تۇرۇپتۇ. ھە، بۇنىڭ دېمەك ئەمدى مەشەدە بىر كاللام شۇ سوئال كەپ قالدى. ھەقىقەتەن تارىخنىڭ مۇھىملىقى، دىن سىياسەتتىن ئايرىۋېتىلگەن ۋاقتىدا، تارىختىن ئايرىۋېتىلگەن ۋاقتىدا، بۇرمىلانغان ۋاقتىدا مىللىتىمىزنىڭ بۈگۈنكى ھالى كەلگەن ھالىنى كۆرسەكلەم، قايسى ئېچىنىشلىق ھالدا تۇرۇۋاتقانلىقىمىز ئېنىق بىر ئوچۇق پاكىت ئەمدى ئالدىمىزدا كۆرۈنۈپ تۇرۇپتۇ. ئەمدى يەنە چەت ئەلگە چىقىۋاتقانلار بولسۇن، مەيلى ۋەتەننىڭ ئىچىدىكىلەر بولسۇن، ۋەتەننىڭ ئىچىدىغۇ سىياسەت ئېلىپ بېرىش، سىياسەتتىن سۆز ئېچىش ئەسلا مۇمكىن بولمايدىغان بىر ھالغا كەلدى. شۇنداق. بۇنى ھېچكىم قىلمايدۇ، مەسىلەنگە. قىلالىغىنى شۇ، ئەمدى ئۇ يەر بۇ يەردە دىنىي خىزمەتنى قىلىۋاتقان بولسا، شۇ خىزمەتلەرنى ئېلىپ بېرىۋاتقانلىرى مەخپىي ھالەتتە ئېلىپ بېرىۋاتىدۇ. ۋەتەن، مۇشۇ ۋەتەننىڭ سىرتىگە چىققانلارمۇ، سىرتىدا تۇرۇۋاتقان بەزى قېرىنداشلاردىن پات-پات ئاڭلايمىز، مەسىلەنگە. بۇ بىز سىياسەتكە ئارىلاشماي ئىش قىلىمىز. بۇنىڭدىن يىراق تۇرمىسۇن، يا دىنىي مەلۇم بالا ئوقۇتۇش بولامدۇ ياكى مەكتەپ ئېچىش بولامدۇ، بۇ شەكىلدە سىياسەتكە ئارىلاشمايدىغانلار بار، مەسىلەنگە. چۈنكى ئۇلارنىڭ دەيدىغان سۆزى، مەسىلەن، قېرىنداشلىرىمىزنىڭكى، سىياسەتنى، مەسىلەنگە، پەلەستىن، بۈگۈنكى دۇنيانىڭ سىياسىتىگە قاراپ تۇرۇپ، سىلەر دېمەكچى بولغان سىياسەت قايسى سىياسەتنى دېمەكچى؟ بۈگۈن قېرىنداشلار، مەسىلەن، شۇ دەۋاتقانلار دۇنيانىڭ بۈگۈن سىياسىتىگە قاراپ تۇرۇپ، پەلەستىندىكىلەر، مەسىلەن، تا 48-يىلى ئىشغال قىلىنغان بولسا، تا بۈگۈنگىچە بىزنىڭ سىياسىي پائالىيەتلىرىمىزدە نەچچە ھەسسە كۈچلۈك بولغان بولسىمۇ، دۇنيادا قىلىۋاتىدۇ، قىلىۋاتىدۇ، ھېچقانداق نەتىجىگە ئېرىشەلمىدى. بۇنىڭ بوش، ئۇيغۇرلارمۇ قىلىۋاتىدۇ، مانچە يىلدىن بۇيان قىلىۋاتىدۇ، 40-50 يىل، 50-60 يىلدىن بۇيان. يەنە بۇ قۇرۇق سىياسەتكە ئىش كەلمەيدۇ، ھېچقانداق پايدىسى بولمىدى بۇنىڭكى. شۇڭا دەپ، مەسىلەن، ئۇيغۇرلارنىڭكى، مەسىلەن، ھەر قايسى دۆلەتلەردىكى سىياسىي پائالىيەتلەرگە قاتناشماي، ئۆزىنىڭ بىر كىشىلىك دىننى ئوقۇپ، نامىزىنى ئوقۇپ، ئىبادىتىنى قىلىپ ياكى جېنىنى بېقىپ يۈرگەن قېرىنداشلار ناھايىتى كۆپ. مۇشۇنداق پىكىردىكىلەر. ياكى بولمىسا ئۇلارنىڭ بەزىسى مەن ۋەتەنگە قايتىتتىم دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن سىياسەتكە ئارىلاشمايمەن دەيدۇ. مۇشۇ يەردە بىراز ئوچۇقلۇق بەرسەك مەسىلەنگە. مۇشۇنىڭغا. دېمەك، ئەمدى بۇ سورىغانلىرى ياخشى بولدى. مەن چۈشەنگەن، مەن قوبۇل قىلغان دىن ئەقىدىدە ھەر قانداق ئادەتتە ئەڭ بېكىرمە دۈگۈن بىر نادان مۇسۇلمان بولسىمۇ، سىياسەتتىن خالىي ياشىسا، ئۇ كىشىنىڭكى ئىمانى مۇكەممەل بولمايدۇ دەپ قارايمەن مەن. چۈنكى بىز ئۇيغۇر خەلقىنىڭكى ھازىرقى مۇشۇ مەيلى ۋەتىنىمىزدە بولسۇن، چەت ئەلدە بولسۇن، مۇشۇ ھەددەپ، مۇشۇ بۈگۈنكى ئىسلام ئويغىنىش ھەرىكەتلىرىگە قىزغىن قاتنىشىۋاتقان شۇ 30 قېرىنداشلىرىمىز، ئەلھەمدۇلىللا، ئۇلارغا ئاللا كۆپ ئەجىر بەرسۇن. بۇلارنىڭ 70-80 پىرسەنتىمىز سىياسەتتىن خالىي. ھەتتا سىياسەتنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەيمىز. سىياسەت دېگەن نەرسە پەقەت ئادەتتە، سىياسەت دېگەن نەرسە پەقەت ئۇ كۇپۇردا ياكى كاپىر ھاكىمىيەتلىرىنىڭكى ھاكىمىيەت ئاپپاراتلىرىدا بولىدۇ. دېگەندەك، قۇرئاندا سىياسەت دېگەن بىر ئۇقۇمنىڭ، بىر تەشەببۇسنىڭ، سىياسەتنىڭ بارلىقىنى ھەتتا ئويلاپ يەتمەيدىغان، ھە، ئويلاپ باقاي دېمەيدىغان ئادەملەر بەك جىق بىزنىڭ ئېڭىمىزدا. شۇ قەدەر ئاشۇنداق بىر خىل بېكىنمە تەربىيەلىنگەنلىك بىز. ئەمدى سىياسەت دېگەن نېمە دەپ، سىياسەتنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمىگەن ئادەمگە دۇنيانىڭ سىياسىتى، ئىسلام سىياسىتى دېگەندەك، ھازىرقى دۇنيا ۋەزىيىتى توغرىلىق، ھازىرقى دۇنيانىڭ سىياسىي يۆنىلىشى ئىسلامغا، بىزگە قانداق مۇئامىلە قىلىۋاتىدۇ، دۇنيا سىياسىتىدىن يا بىزگە قانداق پايدا مەنپەئەتلەر كېلىۋاتىدۇ، دۇنيا سىياسىتى بىزگە قانداق مۇئامىلە قىلىۋاتىدۇ، بىز خەلقئارا ۋە دۇنيا سىياسىتىگە قانداق ماسلىشىشىمىز كېرەك دېگەندەك بۇ چوڭ تېمىلارغا ئەسلى بىز يۈرۈش قىلىش ھازىرقى بىزگە سەل بالدۇر كېلىپ قالىدۇ. بۇلار مېنىڭ چۈشەنگىنىمگە قارىغاندا. ئەمدى، مەسىلەن، بۇلار شۇنداق ئويلايدۇكى، 95-يىللاردا مەن قەشقەردە بىر دەۋەت ئېلىپ بېرىپ يۈرگەن ۋاقىتلىرىمدا مېنىڭ تەشۋىقاتلىرىمنى ئاڭلىغان بالىلار، بۇ ئادەم ھەددەپ سىياسەتتىن سۆزلەيدىكەن، دەپ ئۆزىنىڭ ئۇستازلىرى قېشىغا كۆتۈرۈپ بارغان ۋاقىتتا، بۇ بۈگۈنكى كۈندە بىزنىڭ ئىلىم ئوقۇيدىغان دەۋرىمىز سىياسەتكە، ھاكىمىيەتكە ئارىلىشىدىغان ۋاقىت ئەمەس. بۈگۈنكى كۈندە كىمكى ھاكىمىيەت توغرىسىدىن، سىياسەت توغرىسىدىن گەپ قىلسا، ئۇ پۈتۈن بۇ ئۈممەتنى كۆيدۈرگەن، بۇ ئۈممەتنى ۋەيران قىلغان بولىدۇ. ھەممىنى تۈرمىگە سولاپ بېرىدۇ، ئۇنداق ئادەمنىڭ گېپىنى ئاڭلىماسلىق كېرەك دېگەندەك رەددىيە ئوتتۇرىغا چىققان. ئاندىن مۇشۇ خىلدىكى تارىختىن، سىياسەتتىن، تەۋھىدتىن، شۇنداقلا مۇشۇ ھازىرقى تاغۇت، بولۇپمۇ خىتاي ھاكىمىيىتىگە قارشى پىكىردە سۆز قىلماقچى بولغان ۋاقتىمىزدا، بەزى شۇ بىزگە قارشى، پەقەت ھازىر ئىلىم، مەرىپەت، ئىلىم ئوقۇيدىغان دەۋرى، تېخى بىز ئىلىم ھاسىل قىلىپ بولالمىدۇق. ھازىر بۇ سىياسەتتىن پاراڭلىشىش قەتئىي خاتا دېگۈچىلەر بىلەن ئۇچراشقان بولدۇق. ئۇلار ھازىر بىزگە شۇنداق سوئال قويغان. بىز ھازىر ئىلىم دەيدۇ، ئەقىدە دەيدۇ، ھاكىمىيەت دەيدۇ. سىلىگە قارىساق، سىلى شۇ سىياسەتتىن، شۇ جىھادتىن، مۇشۇ تۈركىستان ئىسلامىي ئازادلىق ۋە مۇستەقىللىقتىن سۆزلەپ يۈرۈپلا، سىلىگە بىر سوئال قويۇپ باقايلى. ھاكىمىيەت، ئىلىم، ئەقىدە قايسى ئەۋۋەل كېلىشى كېرەك دېگەن سوئالنى قويغان بۇلار ماڭا. ئەمدى مەن بۇلارغا ئۇ ۋاقىت بولغان سۆھبىتىمىز ناھايىتى كەڭ بولاپ كەتكەن. يىغىنچاق ئېيتقان، ئۇلارغا بەرگەن جاۋابىم، ئۇلاردىن بىر سوئال سورىدىم-دە مەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامدا چەكسىز ئىلىم بار ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدا ئۇ زاتنىڭكى بىز ئاللا قۇرئانى كەرىم بىلەن ئىلھام قىلىپ، ۋۇجۇدى شۇ قەدەر ئەمدى ئۇنى بىز تەسۋىرلىگۈسىز ئىلىمگە بەيتۈدىلىك ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋۇجۇدىنى ئەمدى. ئاندىن مەن دېدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چەكسىز ئىلىم ئىگىسى، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام چەكسىز ئىلىم ساھىبى، چەكسىز ئېتىقاد بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ئېتىقادنى، رەسۇلۇللاھدىكى بىلىمنى بىز تەسەۋۋۇر قىلالمايمىز. ئەمما شۇ قەدەر چەكسىز ئىلىم ۋە ئېتىقاد ئىگىسى بولغان پەيغەمبەر مەككىدىن نېمە ئۈچۈن چىقىپ كەتتى؟ پەقەت قولىدا قورال بولمىغانلىقى ئۈچۈن. رېئاللىق بۇ. ئەمدى ھىجرەت ئاللا بۇيرۇدى. بىز ھازىر ئۇ ئاللا بۇيرۇغان ھىجرەتنى، ئاللا ئۇ مەككىدىن مەدىنىگە چىقىپ كېتىشنى ئاللا ئەزەلىي تەقدىر قىلغان دېگەندەك بۇ گەپنى قويۇپ تۇرايلى. ئەمەلىي رېئاللىققا باقايلى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بوينىغا تۆگىدىن قېرىن ئاتىلغان ۋاقتىدا، شۇ مەككىدە دەۋەت ئېلىپ بارغان ۋاقتىدا نامازنى يېڭى ئىسلام كەلگەن ساھابىلەر تاغنىڭ ئارىلىرىغا چىرىپ، ئورمانلىقلىرىغا چىرىپ، يا مەككىنىڭ دالىلىرىدا شۇ مەككە مۇشرىكلىرىنىڭ كاتتىباشلىرى كۆرمەستە نامازنى مەخپىي ئوقۇپ يۈردى. پەقەت ئاخىر پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن چىقىپ كېتىدۇ. بوينىغا تۆگىدىن قېرىن ئاتىلغان ۋاقتىدىمۇ جانابى رەسۇلۇللا شۇ يەردە پەقەت شۇنىڭغا سەبرى قىلدى، چىدىدى. پەقەت نېمە ئۈچۈن ماقۇل دېدى؟ مۇنتىزىم ئەسكىرىي كۈچ، قورال-ياراغ ۋە مۇنتىزىم بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋىتىدىن پۈتكەن ۋە تۈزۈلگەن، يېتىلىپ چىققان بىر ئەسكىرىي كۈچ، بىر مۇجاھىدلار سېپى بولمىغانلىقى ئۈچۈن پەيغەمبەر مەككىدىن چىقىپ كەتتى. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋۇجۇدىدىكى ئىلىم، ئۇ چەكسىز ئېتىقادى، چەكسىز ئىلمى پەيغەمبەرنى مەككىدە قوغداپ قالالمىدى. دېمەك، بۇ ئىلىمنى، ئېتىقادنى نامايان قىلىش ئۈچۈن ھاكىمىيەت دېگەن بىر نەرسە بولۇشى كېرەك. ھاكىمىيەت بولۇش ئۈچۈن ئەۋۋەل ئۇنىڭ بۇ تەشكىلات، قورال-ياراغ، ئۇنىڭ رەھبەر، ئەگەشكۈچى، ئىتائەت قىلغۇچى مۇنتىزىم بىر قانچىلىك بولۇشىدىن قەتئىي ئادەتتە بىر چوڭ-كىچىك بولسىمۇ، بىر چوقۇم بىر تەشكىلات بولۇشى كېرەك. چوقۇم ھەر قانداق نەرسە سىياسىيسىز، ئۇ پۇت تىرەپ تۇرالمايدۇ. خوش. دېمەك، بۈگۈنكى كۈندىمۇ بىز تۈركىستان دىيارىدا شۇنداق چوڭ داۋانى قىلىپ ئۆتتۇق. پەقەت ئابدۇساۋۇت داموللام دەۋرىدە ياكى ئەلىخان تۆرە دەۋرىدە ئازراق ئاۋازىمىز دۇنياغا ئاڭلانغان بولدى. چۈنكى ئۇ چاغدا قانداق بولسۇن، ئاجىز بولسۇن، كۈچلۈك بولسۇن، ئاز بولسۇن، كۆپ بولسۇن، بىر ھاكىمىيەت، بىر دۆلەت، بىر سىياسىي تەشكىللىنىش جەھەتتە، مەيلى ۋەتىنىمىزنىڭ ھەممە يېرىنى پەتھى قىلايلى، مەيلى ئاز بىر قىسىم پەتھى قىلايلى. دەمال ئۇزۇن مەزگىل داۋام ئېتەلمىگەن بولساقمۇ، مەلۇم مەزگىل يا بىر نەچچە يىل، بىر نەچچە ئاي شۇ تاغۇت كاپىرلىرىغا قارشى تۇرۇپ، ئۆزىمىزنى قوراللىق ھالەتتە قوغداپ تۇرالايدىغان بىر ئىمكانىيەتكە ئېرىشتۇق. شۇ ھالەتتە ئاندىن ھېلىقى شەرقىي تۈركىستان ئىستىقلال ئىسلام جۇمھۇرىيەت دېگەن نەرسىنى ھېلىقى كۆك يۇلتۇزلۇق، ھېلىقى كۆك يۇلتۇزلۇق كۆك بايراقنى دۇنياغا بىز ئېلان قىلالىغان. قورال-ياراغ كۈچ بولغانلىقى ئۈچۈن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتى، ئۇ غايە نىشانى، ئۇ دەۋىتى شۇ قەدەر بۈيۈك. ئۇ بۈيۈك، گەپ يوق. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئۆزى بۇ دەۋەت قىلىۋاتقان بۇ تەۋھىد شۇ قەدەر بۈيۈكتۇر. ئاسمان زېمىنغا تەڭلىشى قوبۇل قىلمىغان شۇ بۈيۈك دەۋەت شۇ. پەيغەمبەرنىڭ يۈرىكىگە نازىل قىلىنماستا پۈتۈن ئاسمان زېمىن لەرزىگە كەلگەن شۇ دەۋەت شۇ. شۇ قەدەر بۈيۈك دەۋەت، شۇ قەدەر بۈيۈك شەخس بولسىمۇ، مۇكەممەل بىر تەشكىلىي ھاكىمىيەت، بىر سىياسىي كۈچ بولمىغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن چىقىپ كەتتى. مەدىنىگە بېرىپ، يەسرىب خەلقىنى ئەنسار ۋە مۇھاجىرلار بىرلەشكەندىن كېيىن، بەدر ئۇرۇشىدىكى تۇنجى قېتىملىق ئۇرۇشتا ھەقىقەتەن مۇشرىكلارنىڭكى نۇقرىسىنى ئالغاندىن كېيىن، ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلار بېشىنى كۆتۈرۈپ، تىك تۇرۇپ، ئاندىن تەرەپ-تەرەپلەرگە مەكتۇپ يوللىدى دېگەندىن كېيىن، بەدر، ئۇھۇد ئۇرۇشى، خەندەك ئۇرۇشى قاتارلىق ئۇرۇشلار پارتلىدى، مەككىنى پەتھى قىلدى. دېمەك، مۇنتىزىم قوراللىق تەشكىلات بولغانلىقى ئۈچۈن بۇ ئىش شۇنداق روياپقا چىققان. ئەمدى ھازىر بىز شۇنىڭدىن ئىبرەت ئالمايمىز ئەمدى. مۇشۇنىڭغا قارىغاندا، مۇشۇ بىر ئەقىدە دېگەن، يەنى بۇ ئەقىدىنى روياپقا چىقىرىش ئۈچۈن ئۇنى بىر دەۋەت دەپ بېرىشىمىز كېرەك ئىكەن ئەمدى. ئۇ ئەقىدىنى روياپقا چىقىرىش ئۈچۈن دەۋەت دەپ بارىمىز، بۇ دەۋىتىمىزگە نۇرغۇن دۈشمەن كۈچلەر، كاپىرلار، تاغۇتلار بۇنىڭغا قارشى تۇرىدۇ. بۇ دەۋىتىمىزنى قوغداش ئۈچۈن مۇشۇ دەۋەتنى قوغدايدىغانغا بىزگە بىر تەشكىلىي سىياسىي كۈچ بولۇشى كېرەك. خوش. ئەمما بۈگۈنكى كۈندە ئىسلام دۇنياسى بولۇپ ئۇيغۇر خەلقى چوقۇم مۇشۇ شەرقىي تۈركىستان پەتىسىنى شۇ خىتاينى قوغلاپ چىقىرىپ، شۇ زېمىندا ئىسلام بىر پەتى بىر قىلىدىغان، قانداقلا بولمىسۇن، ئاللاھنىڭ دىنىنى ئالىي قىلىش، شەرىئەتنى دۇنياغا بەرپا قىلىش ئۈچۈن شۇنداق چوڭ-چوڭ ئۇلۇغ نامايىش شوئارلىرىنى توۋلاۋاتىمىز. ئەمما بىزدە ھازىرغىچە بىر مۇقىم بىر ئىتتىپاقلىق، مۇقىم بىر بايراق، بىر ئەمرىنىڭ ئاستىدا ئۇيۇشۇپ، زىچ بىر ياڭدىن قول چىقىرىدىغان مۇنداق ئىشلار ھازىرغىچە بولماي كەلدى. شۇنىڭ ئۈچۈن دۇنيادا نۇرغۇن نەتىجىلەر كەلگەن بولسىمۇ، ئەمما تارتقان زىيىنىمىز ئېنىڭدىن جىقراق بولۇپ كېلىۋاتىدۇ. خوش. شۇڭا بىزنىڭ ھېلىقى ھازىرقى ئۇيغۇر ياش مۇجاھىدلىرىمىزنىڭكى كۆپىنچە تۈركىستاندىكى ياش قېرىنداشلىرىمىزنىڭ سىياسەتتىن، تارىختىن تولىمۇ مەھرۇم بۇلار. ئادەتتە بىز مەدرىسىدە ئوقۇيدىغان ۋاقتىدا، ئادەتتە بىزنىڭ ئۇستازلىرىمىز، كۆپىنچە ئۇستازلار مۇشۇ تارىخ رومان كىتابلىرىنى ياكى مۇشۇ ھەتتا تۈركىي تىللار دىۋانى، قۇتادغۇ قۇتلۇق دېگەندەك، ئېنىڭدىن كېيىن مۇشۇ تارىخى ئەمىنىيە، تارىخى رەشىدىيە، تارىخى ھەمىدىيە دەيمىز. ئېنىڭدىن كېيىن زەپەرنامە دېدۇق. ئېنىڭدىن كېيىنكى مۇشۇ موللا مۇسا سايرامىنىڭكى ئەسەرلىرى، ئاۋۇ مىرزا مۇھەممەد ھەيدەر كورىگاننىڭ ياركەن سەيدە خاندانلىق بابۇر شاھ قاتارلىق، ئېنىڭدىن كېيىنكى مۇشۇ ئابدۇرېھىم ئۆتكۈر ئۇستازىمىز يازغان مۇشۇ كىتابلارغا قەدەر مۇشۇ تارىخىي ماتېرىياللارنى ئوقۇساق، كۆرسەك، شۇ چاغدا ئۇستازلار چەكلىگەن بولدى. ئەينى ۋاقىتتا خىتاينىڭ تىلى بىلەن، بۇ ھېلىقى بىدئەت، بۇ ئاللاھنىڭ قۇرئانى كەرىم ۋە ھەدىستىن باشقا ئوقۇساق بولمايدۇ دېگەندەك بەزى بىر بېكىنمە ھېلىقى مۇتەئەسسىپلىك چۈشەنچە بىلەن شۇ تارىخ كىتابلاردىن بىزنى مەھرۇم قويدى. ھەتتا بۇ كىتاب بىز ئۆزىمىز كۆردۈردۇق ئەمدى. ئاپپاق خوجىنىڭ دەۋرىدە بىر قېتىم كۆردۈردۇق. يېقىنقى زامان 60-يىللاردىن 70-يىللارغا بولغان بۇ مەدەنىيەت ئىنقىلابىنى بىر كۆردۈردۇق. ھەتتا ئۆزىمىزنىڭ شۇ قەدەر بۈيۈك تارىخىي مەنبەلىرىمىزنى كۆردۈرۈپ تۈگەتتۇق. ھەتتا قۇتادغۇ بىلىك تۈركىي تىللار دىۋانى مۇشۇ زېمىننىڭ كىشىسىدىن، ئاشۇ زېمىندا دۇنياغا كەلگەن بۈيۈك ئابىدە ئەسەر بولسىمۇ، بۇ كىتابلار خىتاينىڭكى، مانجۇنىڭ، گومىنداڭ ۋە كوممۇنىستنىڭكى ئىشغالىيىتىدىكى 100 يىللىق تارىختا ئاللىقاچان بۇ كۆيدۈرۈلۈپ يوقاپ، بۇ كىتاب قالماي بۇ زېمىندا. كېيىن گېرمانىيە ۋە ياۋروپادىن، ئەنگلىيە ۋە گېرمانىيە، فرانسىيە كۇتۇپخانىلىرىدىن تېپىپ ئەكېلىپ، ئاندىن نەشر قىلىپ، 80 نەچچىنچى يىلى ئاندىن خەلقىمىز ئۇنىڭغا تونۇشتى. ھەتتا شۇ ۋاقتىدىمۇ شۇ بىزنىڭكى شۇ، مۇشۇ قۇتادغۇ بىلىك تۈركىي تىللار دىۋانى بولسۇن ياكى مۇشۇ تارىخى ئەمىنىيە، رەشىدىيە، ھەمىدىيە قاتارلىق ئەسەرلەر بولسۇن، شۇ چاغدا ئاڭلايتتۇق، ئەنگلىيەنىڭ لوندونى، ئامېرىكىنىڭ ۋاشىنگتون ياكى گېرمانىيەنىڭ بېرلىندىكى كىتابخانىلىرىدا يا تۈركىيەنىڭ كىتابخانىلىرىدا خەقلەر پەيدۇ تۇرۇپ، سەپ-سەپ تۇرۇپ سېتىۋالغان بولسا بۇ كىتابنى، بىزنىڭ قەشقەر، ئۈرۈمچىنىڭ كۇتۇپخانىلىرىدا ئۇنى پۇلغا ئالىدىغان ئادەم يوق، 15 گۇيغا سېتىۋالىدىغان ئادەم يوق. توپ بېسىپ تۇرغانلىق ھالەتنى شۇ ۋاقىت ئېلان قىلغان. ھەم شۇ كۆرگەن شۇ چاغدا بىز. ئادەتتە قۇرئانى كەرىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەرجىمىھالى. ئاشۇ رابۇغۇزىنىڭكى. ئاشۇ مۇھەممەد سالىھ داموللام شۇ كىتابنى 82-يىللاردا خىتاي پۇلىغا 2 گۇيغا بېرەتتى شۇنى. شۇ چاغدا كىتاب تۇرۇپ كەتتى. شۇ بىر يۇرتتا شۇ كىتابتىن بىرەرنى ئوقۇيدىغان ئادەم ياكى بار، ياكى يوق. نەچچە يۈز ئادەم بار بىر مەھەللىدە دېگەندەك. دېمەك، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى بىز ئۈچۈن ئەڭ مۇھىم تارىخ. بىز بىلمەكچى بولغان تارىخنىڭ ئەڭ مۇھىم جەۋھىرى مۇشۇ. شۇنىڭغا بىز سەل قارىدۇق. ئادەتتە شۇ قۇرئانى كەرىم تەرجىمە قىلىنغاندىن كېيىنمۇ، قۇرئانى كەرىم تەرجىمە قىلىنسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى تەرجىمە قىلىپ تارقىتىلسا، ھەتتا سەھىھ بۇخارى تەرجىمە قىلىنسا، ئۇيغۇرچە بولغانلىقى ئۈچۈن. كونا مۇتەئەسسىپ ئۆلىمالار، بىز بۇنى، بىز دەپ بەرسەك بولاتتى ئەرەبچىسىدىن. بۇ ئۆزى بىلىۋالىدىكەن. بۇ ئۆزى بىلىۋالسا، بىزنىڭ كۆزگە ئاشۇ جۈمە خەتىپتەكلىرى، يەنى شۇنىڭدەك مۇشۇ خىتايغا سېتىلىپ كەتكەن بەزى مۇرتەت، ئاشۇنداق مۇتەئەسسىپ بېكىنمە موللىلار بار، ھېلىمۇ ھەم ھازىرمۇ بار. ئاشۇ كىتابلار، قۇرئانى كەرىم، مۇشۇ سەھىھ بۇخارىي بولسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەرجىمىھالى بولسۇن، مۇشۇ كىتابلار ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلىپ تارقاتقان ۋاقتىدا، شۇنى ئاڭلىغان مەن قۇلىقىم بىلەن. بۇنى تەرجىمە قىلىۋېتىپ، مۇشۇ نېمىنى ئوقۇپلا بۇنى تەپسىر، ئۇنىڭ نۇرغۇن، نۇرغۇن نەرسە، قىياس، ئىجما ۋە ھاكازا نۇرغۇن نەرسىنى شەرئىيلەر بىلىدىغان نەرسە بۇنى. بىر لۇغەت دېگەننىڭ قىياسى، تەقلىدى ۋە ھاكازا نۇرغۇن مەنىسى بولىدۇ. مۇشۇنى تەرجىمە قىلىپ قويۇپ، مۇھەممەد سالىھ دېگەن ئاقچى كۆكچى تەرجىمە قىلىپ قويۇپ، مۇشۇنى ياشلارنى بۇزۇۋەتتى دېگەن گەپلەر شۇ چاغدا ئاڭلىغان. دېمەك، بىزنى ئوقۇتقان ئۇستازلىرىمىزنىڭكى شۇ چاغدىكى 80-يىللاردىكى، 90-يىللاردا، 70-يىللاردا، ئاۋۋالقى 50-يىللاردا خىتاي زېمىننى بېسىۋاق، ئىشغال قىلىۋاق، ئانچە-مۇنچە ئوقۇپ قالغان ئادەمنى كېيىنكى 20-30 يىل ئوقۇيالماي، كېيىن 80-يىللاردىن كېيىن ئازراق كېڭەيگەندىن كېيىن ئوتتۇرىغا چىقىپلا دەرس ئۆتكۈزۈشكە باشلاپ، تارىخنىڭ نېمە ئىكەنلىكىنى بۇنى بىلمەيلا ئوتتۇرىغا چىقىپلا قۇرئان، ئاپپاق خوجىنىڭكى كونا شۇ بېكىنمە مۇتەئەسسىپ ئەقىدىسىنى قوبۇل قىلىپ، شۇ پىكىر بويىچە سوپا زاھىد بولاپلا، پەقەت ھەپتىدە ئىككى كۈن قۇرئان قارىسا بولىدۇ، قالغاننى ئوقۇسا بولمايدۇ دېگەندەك پىكىر تېخى ھېلىمۇ ھەم يېقىنغىچە شۇ كۆتۈرۈلۈپ كەلگەن. بىز شۇ خىلدىكى كىشىلەرنىڭكى قولىدا تەربىيەلىنىپ، شۇ خىلدىكى كىشىلەرنىڭكى قول ئاستىدا ياشاپ، شۇنداق مۇھىت ئۆسۈپ يېتىلگەن بولغاچقا، تا بۈگۈنكى كۈنگە قەدەر ئەمدى ھازىر مۇشۇ 20 ياشلاردىن يۇقىرى تۆۋەن ئەتراپتىكى قېرىنداشلار بەك ياخشى، سۈزۈكچۇ بۇلار ئەمدى. ھازىر مۇشۇ ھەسەن بەننا، ئابدۇللا ئەزەم، سەيدى قۇتۇپ قاتارلىق ئۇستازلىرىمىزنىڭكى يېقىنقى زاماندىكى مۇشۇ تۆت خەلىپىنىڭ ھاياتى، ساھابىلار تارىخى، ساھابىلار تاللانمىسى، ئېنىڭدىن كېيىنكى مۇشۇ نۇرغۇن مۇشۇ ئىسلام ئەسەرلىرىنى ھازىر يېقىندا مۇشۇ ئەبۇ ئەلا مەۋدۇدى دېگەن بىر ئالىم بار ئىكەن دېگەندەك، مۇشۇ ئۇستازلارنىڭكى كىتابلىرى، جامالىدىن ئافغانى، مۇسا جارۇللا دېگەندەك، مۇشۇ يېقىنقى زامان، مۇشۇ 18، 19-ئەسىردىكى دۇنيا ئىسلام ئويغىنىشى، ھازىر ئوسمانلىنىڭ پارچىلىنىپ، تەدرىجىي بۇ ئىستانبۇلغا قاۋۇلۇپ كېلىشى بىلەن، پۈتۈن زېمىننى خىرىستىيانلار ئىگىلىشى بىلەن، شۇ قەدەر ھېلىقى ئوتتۇرىغا چىقىپ، شۇنداق دۇنيا ئىسلام ئويغىنىشىغا، ئىسلام كىرىزىسىغا شۇ قەدەر قارشى تۇرۇپ، ئوتتۇرىغا كۆكرىكىپ چىققان ئۇستازلار بار. شۇلارنىڭ ئابدۇقادىر داموللام دېگەندەك بىزنىڭ قەشقەردە شېھىت قىلىنغان. مۇشۇ كىشىلەرنىڭ ئەسەرلىرىنى ئوقۇپ، تېخى يېقىن قېرىنداشلار ھازىر قايتا بىر ئويغىنىش ھېلىمۇ ھەم ناھايىتى ياخشى بولۇۋاتىدۇ. ئەمما بىزدە شۇ تارىخقا سەل قاراشلىق ئەمدى تېخى ھازىرغىچە ھېلىمۇ ھەم تېخى بىزنىڭ مۇشۇ قەلبىمىزدە تېخى بۇ قاساۋەت تېخى كۆتۈرۈلۈپ كەتكىنى يوق. ھەم شۇنىڭ ئۈچۈن مەن دەيمەن، جۈملىدىن دۇنيا مۇسۇلمانلىرى، بولۇپمۇ دۇنيا مۇسۇلمانلىرىغا ۋاجىپ بولسا ياكى پەرز كۇپايە بولسا، بىز ئۇيغۇر مۇسۇلمانلارغا پەرز ئەين، پەرز ئەين، پەرز ئەينكى. ئەمدى قۇرئانى كەرىم، مەن شۇنداق بىلدىم، سۈرە پاتىھە يەتتە ئايەتكەن. ئەڭ ئاخىرىسىغا شۇ ۋەلەززالىن، غەيرىل مەغزۇبى ئەلەيھىم ۋەلەززالىن، ئاشۇ بىرسى ئىجابىي تارىخ، شۇنداقمۇ؟ سىراتەللەزىنە ئەنئەمتە ئەلەيھىم، غەيرىل مەغزۇبى ئەلەيھىم ۋەلەززالىن. ئاشۇ بىرسى ئىجابىي تارىخ، بىرسى سەلبىي تارىخ. بۇ ئىجابىي ۋە سەلبىي تارىخ سەلبىيىتى ئاشۇ ئەمدى ئالىملىرىمىزنىڭ شەرھلىشىچە قابىلدىن باشلىنىپ، بۇنىڭ ئىجابىيىتى ھابىلدىن باشلانغان. تا ھېلىقى مۇسا ئەلەيھىسسالامغا پىرئەۋننى، ئىبراھىم ئەلەيھىسسالامغا نەمرۇتنى، تا جانابى رەسۇلۇللاغا ئەبۇ جەھىل ۋە ھاكازانى ئاللا نېمە قىلغاندەك ئەمدى. تارىختىن بېرى قاچان بىر پەيغەمبەر دۇنياغا كەلسە، شۇ پەيغەمبەرنىڭ قېشىدا بىر قوغۇننىڭ قېشىغا بىر شۇم ئۈنۈپ چىققاندەك، كۈندۈزنىڭ قاراڭغۇسى بولغاندەك، ھامان قاچان قايسى يەردە بىر پەيغەمبەر ئوتتۇرىغا چىقىپ، بۇ دەۋەتنى، بۇ تەۋھىدنى ئوتتۇرىدا قويسا، ئۇنىڭ قېشىدا شۇ قەدەر كۈچلۈك بىر تاغۇت ئوتتۇرىغا چىقىپ، بۇ ھەقىقەتكە، بۇ دەۋەتكە قارشى تۇرۇپ كەلگەن. دېمەك، بۇ پويىزنىڭ رېلىسىدەك بۇ ئادەم ئاتىدىن تارتىپ بۈگۈنكى كۈنگىچە بولغان بۇ ئىجابىيەت ۋە سەلبىيەت، زالالەت ۋە ھىدايەت بىزگە شۇ قەدەر مۇشۇنداق بىر ئىككى قاراڭغۇ ۋە يورۇق بىر سىزىقنى سىزىپ كەلمەكتە. ئەمدى ھازىر بىز ئەمدى، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشۇ ھاياتى، ئەمدى بىز بۈگۈنكى كۈندە مۇكەممەل، مەن ھەقىقەتەن مۇكەممەل بىر مۆمىن، مۇسۇلمان، بىر مۇجاھىد مەن دەيدىغان ھەر بىر كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ 63 يىللىق ھاياتى، بولۇپمۇ 23 يىللىق ھاياتى، نەبۇۋۋەتنىڭ بىرىنچى يىلىدىن باشلاپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەججەتۇل ۋىدا، ئەڭ ئاخىرى شۇ ھاكىمىيەتنى، خىلاپەت ئەبۇ بەكرى قولغا ئالغان قەدەر مۇشۇ 23 يىللىق تارىخنى ئەڭ مۇكەممەل بىلىش كېرەك. ئېنىڭدىن كېيىن، دېمەك، تۆت خەلىپىنىڭ تارىخىنى دېگەندەك، 571-يىل پىل ۋەقەسىدىن باشلاپ، بۈگۈنكى كۈنگىچە بولغان 1400 نەچچە يىللىق تارىخنى مۇكەممەل بىلىش كېرەك. ھېچقانداق چالا قويماي بىلىش كېرەك. قاچان ئىسلام، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت خەلىپىدىن كېيىن، مىسىردا ياكى مەدىنىدە يا ئىراقتا ئۈچكە بۆلۈنۈپ كەتتى. ئېنىڭدىن كېيىن 12-ئەسىرگە كەلگۈچە چىڭگىزخاننىڭ ئىستىلاسىغا قەدەر ئەمدى 400 يىلغىچە گاي پارچىلىنىپ، گاي گۈللىنىپ، ئابباسىي خىلاپەت ئىبن تەيمىيەنىڭ دەۋرلىرىدە شۇنداق گۈللەنگەن بىر دەۋرلەر بولدى. ئېنىڭدىن كېيىن چىڭگىزخاننىڭ ئىستىلاسىدىن كېيىن ئوسمانلى ئوتتۇرىغا چىقتى دېگەندەك، مانا بۈگۈنكى كۈنگىچە بولغان ئىسلام نېمە ئۈچۈن، قاچان ئىسلام، قاچان مۇشۇنداق ئۆزى زەئىپلەشتى، قاچان كۈچەيدى، قاچان ئىسلام شۇنداق دۇنياغا ئۆزىنى شۇنداق تونۇتتى، قاچان ئۇ دۇنيا ئىسلام دۈشمەنلىرى تەرىپىدىن قاچان بۇ ئۈممەت باستۇرۇلدى، مۇشۇنى چوقۇم بىلمىسە بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يەردە بىراز، بىر 5 مىنۇت ئېلانغا چىقساق، ئۇنىڭ كېيىن ئىستىراھەت بېرەيلى. ئۇنىڭ كېيىن داۋام قىلايلى. تېلېۋىزور، بىرازدىن كېيىن، ئىنشائاللا، 5-10 مىنۇتتىن كېيىن يەنە كەلگەن يېرىمىزدىن باشلاپ داۋام قىلىمىز. بىراز ئىستىراھەت بېرەيلى. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك قېرىنداشلار. يەنە قالغان يېرىمىزدىن باشلاپ، كەلگەن يېرىمىزدىن باشلاپ داۋام قىلىمىز. پروگراممىمىزنىڭ بىرىنچى بۆلۈمىدە، قەدىرلىك قېرىنداشلار، يەنى ھەر بىر مۇئمىن، ھەر بىر مۇسۇلماننىڭكى ئۆزىنىڭكى تارىخىنى، ئۆزىنىڭكى كېلىپ چىقىشىنى بىلىشى ۋە ئۆزى ئۆگىنىۋاتقان دىننىڭ نېمىگە بۇيرۇغان دىن، يەنى بۇ سىياسەت دېگەن ۋاقتىمىزدا ھەرگىز باشقىچە، بۈگۈنكى كۇفرلار ئېلىپ بېرىۋاتقان سىياسەتكە ئارىلىشىپ، شۇلار بىلەن بىرگە قىلىش كېرەك دېگەننى چۈشەنمەسلىكىمىز كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بۇنى ئوچۇق ئايدىڭلاشتۇرۇۋېلىشىمىز كېرەك. يەنى باشتىمۇ سۆزلەپ ئۆتتى ئادىل ئاكىمىزمۇ. يەنى ئىسلام ھەقىقەتەن سىياسەتتىن ئايرىۋېتىلگەن ۋاقتىدا ھېچقانداق رولى قالمايدۇ ئۇ دىننىڭكى. ھەممىمىزگە مەلۇم. پەقەتلا شۇ ئۆزىنىڭ شۇ نامىزىنى ئوقۇشنى، ئۆزىنىڭ بىر كىشىلىك ھاياتىنى ياشاش ئۈچۈن دۇنيادا، ئۇستا ئادىل ئاكىمىزنىڭ دېگىنىمۇ، مەسىلەنگە، شۇ سىياسەتتىن ئايرىم ئىش قىلىمىز دەۋاتقان قېرىنداشلارمۇ، بىز دىن ئۈچۈنلا خىزمەت قىلىمىز، ئۇ بۇ دەۋاتقان قېرىنداشلارمۇ، شۇ ئۆزى تەربىيەلەۋاتقان، ئۆگىتىۋاتقان شۇ بالىلىرىغا، ئوقۇغۇچىلىرىغا، ھەممىسىگە بۇ دىننىڭ نېمە ئۈچۈن كەلگەنلىكىنى، بۇ دىننى نېمە ئۈچۈن ئۆگىنىدىغانلىقىنى، نېمە ئۈچۈن بۇنى ئۆگىتىپ، ئۇلار ئالىم بولغاندىن كېيىن نېمە ئۈچۈن ئىشلىتىدىغانلىقىنى، بۇنى پەقەتلا يەنە شۇ ئۆزىنىڭكى بىر كىشىلىك ئىبادىتىنى قىلىپ، ئۆزىنىڭكى شۇ جېنىنى بېقىپ، ئۆزىنىڭ جېنىنى خاتىرجەم ھالەتتە ياشاش ئۈچۈنمۇ بۇ دىن شۇنىڭ ئۈچۈنلا كەلدىمۇ؟ ھەر بىر مۇسۇلمان ئۆزىنى بىلىپ ياشاش ئۈچۈنلا، ئۆزىنىلا بىلسە، قالغان ھېچكىم بىلەن چاتىقى يوق، ئەتراپىدىكى مۇسۇلمان قېرىنداشلار بىلەن چاتىقى يوق، خەلقى بىلەن چاتىقى يوق، ئۈممىتى بىلەن چاتىقى يوق ھالەتتە ياشاشنى ئۆگىتەمدۇ بۇ دىن ياكى باشقا بىر نەرسە ئۈچۈنمۇ؟ ئەگەردە شۇ ئۆزىنىڭ ئۈچۈنلام ياشاش كېرەك بولسا، دۇنيادا ئىنسان ئۈچۈن مۇشۇلام كۇپايە بولىدىغان ئىش بولسا، ھەقىقەتەن بۇنىڭدىن يىراق ھالەتتە تۇرساڭمۇ، يەنى سەن باشقۇرغۇچى بولمىساڭ، باشقۇرۇلغۇچى بولۇپ، ئەگەر ئارىلاشمايمەن دېسەڭ، بۇ سىياسىي ساھەگە ئارىلاشمايمەن دېسەڭ، بۇ ئىسلامنى سەن كۆتۈرۈۋاتقان، سەن ئىمان ئېيتقان ئىسلامنى زېمىندا ھاكىمىيەتكە ئېلىپ چىقىش ئۈچۈن، ئاللاھنىڭ دىنىنى يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن ھەرىكەت قىلمايدىكەنسەن، سەن چوقۇم قانداق بولىسەن دېسە، چوقۇم باشقا، مەيلى قايسى يولدىن بولسۇن، كۇفرىي يولدىن بولسۇن، باتىل يولدىن بولسۇن، ھەرىكەت قىلغۇچىلارنىڭكى، بىر ھاكىمىيەت بېشىغا كەلگۈچىلەرنىڭكى قۇلى بولۇپ ياشاشقا مەھكۇمسەن. ئۇنىڭ ئاستىدا قۇل بولۇپ ياشايسەن. يەنى دۇنيادا بىر ئىنسان يا ھاكىم بولىدۇ، يا مەھكۇم بولىدۇ. ئۈچىنچى بىرسى بولۇپ ياشىمايدۇ دۇنيادا. مەيلى سەن تاغقا چىقىپ كەتكىن، مەيلى سەن ئۆڭكۈردە ياشىغىن بۈگۈن بۇ دۇنيادا. سەن چوقۇم ياكى ھاكىم باشقۇرغۇچى سىنىپتىن بولىسەن، ياكى مەھكۇم باشقۇرۇلغۇچىدىن بولىسەن. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر مۇسۇلمان شۇ ساھەدە خىزمەت قىلىدىغان قېرىنداشلارمۇ شۇ ئوقۇغۇچىلارغا، شۇ بالىلارغا بىرىنچى ئېلىپبەدىن باشلاپ ئۆگەتكەن ۋاقتىدىن باشلاپ، سەن بۇ كىتابنى پەقەتلا يا قارىي قۇرئان بولۇش ئۈچۈن ياكى سەن كىتاب تەرجىمە قىلىشنى ئۆگىنىش ئۈچۈن، كىتاب تەرجىمە بىرەر ئەرەبچىگە تەرجىمە ئاتالايدىغان بولۇش ئۈچۈن ياكى بولمىسا سەن شۇ دۇنيادا قارىيكەن، ئالىمكەن ياكى بىرەر مەسچىتكە ئىمام بولۇش ئۈچۈن بۇ شەكىلدە دەرس ئۆگىتىلمەسلىكى كېرەك. ئۇلارنىڭ ئېتىقادىغا، ئۇلارنىڭ ئىدىيىسىگە بۇ ئىسلامنىڭكى نېمە ئۈچۈن كەلگەنلىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ ئىسلامنى نېمە ئۈچۈن ئېلىپ كەلگەنلىكى، ھەر بىر مۇسۇلماننىڭ ئۆز ھاياتىدا تاكى جېنىنى ئاللاھقا تەسلىم قىلغۇچە بولغان ئارىلىقتا پۈتۈن كۈچى بىلەن بۇ ئاللاھنىڭ كالامىنى ھاكىمىيەتكە ئېلىپ چىقىش ئۈچۈن، يەر شارىدا يۈرگۈزۈشكە، قانۇن قىلىشقا ئېلىپ بېرىلىدىغان بىر يۈكسەك غايە، پۈتۈن دۇنيانىڭكى بىر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەڭ مۇكەممەل قانۇن سىستېما قىلىپ چۈشۈرۈپ بەرگەن بىر كىتاب بۇ. ھەرگىزمۇ پەقەت ئوقۇپ ساۋاب ئالىدىغان كىتاب ئەمەس. ساۋاب بولىدۇ ئەلۋەتتە، ئەمما ئۇنى ئىجرا قىلىش ئۈچۈن، ئورۇنلاش ئۈچۈن ئېلىپ كەلگەن بۇ قانۇننى، بۇ كىتابنى ئەنە شۇ ئىدىيىسى بىلەن بىرگە قوشۇپ ئۆگىتىلىشى كېرەك. ئىدىيىسى بىلەن قوشۇلۇپ تەربىيە بېرىلىشى كېرەك دېگەن نۇقتىغا بىز بۇنى كۈچەيتمەكچى، قەدىرلىك قېرىنداشلار. بىز يەنە ئەڭ ئاخىرىدا ئادىل ئاكىمىز بۇ يەردە ھەر بىر مۇسۇلمان ئۆگىنىشى كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام بولۇپمۇ 23 يىللىق. مۇشۇ تېمىدا ئازراق توختىلايلى. ئازراق گەپ بار. خوش، ئازراق داۋاملاشتۇرايلى. دېمەك، ئەمدى مەن بۈگۈن مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى مۇشۇ خىتاينىڭكى مۇشۇ دەبىغە ئۇسسۇل ئويناۋاتقان، ئۆزى موللا ئۆلىما، قانداق بىر دىننىڭ ئىگىسى، دىننىڭ ۋەكىلى بولمىش سالاھىيىتى بىلەن خىتاينىڭ سىياسىتىگە ماسلىشىپ، تۈركىستان ئىسلامىيىتىنى دەپسەندە قىلىۋاتقان شەكلى موللا ئۆلىماغا ئوخشايدىغان، قەلبى ئاللىقاچان شەيتانغا ئەل بولۇپ كەتكەن مۇشۇ كىشىلەرگە شۇنى جاكارلىغۇم كېلىۋاتىدۇ. تۈركىستاندىكى ھەر بىر ئۆزىنى مۇسۇلمان مەن دەيدىغان ھەر بىر كىشى، بولۇپمۇ ھەر بىر موللا ئۆلىما، ھەر بىر ئىمام، خاتىپ، مۇئەززىن دېگەنلەر ھوشىنى يىغىش كېرەككى، بۇلار دەيدۇ، خىتاي نېمە دەپ بەرسە شۇنى دەيدۇ بۇلار. دىننى سىياسىيغا، سىياسىيغا دىننى ئارىلاشتۇرماسلىق، سىياسەت ئايرىم نەرسە، دىن ئايرىم نەرسە، دەپ خىتاي مۇشۇنى دەپ بەرسە، ئاشۇنى شۇ پەيتتە كۆچۈرۈپ ئەكېلىپ مەسچىتتە جامائەتكە تەبلىغ قىلىپ چۈشەندۈرىدۇ. بالىلىرىڭغا دەڭلار، تېررورلۇققا ياكى بۆلگۈنچىلىككە، دىنىي ئەسەبىيلىككە قاتناشمىسۇن، سىياسەتكە ئارىلاشمىسۇن، سىياسەت ئايرىم نەرسە، دىن ئايرىم نەرسە دەپ. دېمەك، دىننى سىياسەتتىن ئايرىۋېتىش بۇ شەكسىز كاپىرلىق. بۇ ئىماننىڭ ئەڭ، بۇ ناماز ئوقۇسۇن، زاكات بەرسۇن، قانچىلىغان ھىجى قىلسۇن، مەن شۇنداق چۈشىنىمەن بۇ دىننى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدە ئېيتىلىشىچە، نەبۇۋۋەتنىڭ بىرىنچى يىلى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللانى دەۋەت قىلغاندىن باشلاپ، بىر رىۋايەتتە 11 يىل يا بىر رىۋايەتتە 9 يىلدىكى ناماز پەرز بولغان. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام 9-10 يىل ئاشۇ بىر ئېغىز سۆزنى ئۆگەتكەن مۇسۇلمانلارغا. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ. دېمەك، بۇ لا ئىلاھە ئىللاللا توغرىلىق گەپ قىلساق ئىنتايىن گەپ جىق ئەمدى. دېمەك، بىر مۇسۇلمان لا ئىلاھە ئىللاللا دەپ بولغاندىن كېيىنلا ئۇنىڭ قىلىدىغان ئىشى، مۇشۇ تەۋھىد كەلىمىنى بىلگەندىن كېيىن، مۇشۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن مۇشۇ سۆزنى ماھىيەتەن، بۇنىڭدا مەنە مەفھۇمىنى تولۇق چۈشەنگەندىن كېيىن، بۇ كىشىنىڭكى قىلىدىغان تۇنجى ئەمىلى پەقەت ناماز، روزا، زاكاتتىن بۇرۇن قىلىدىغان ئىشى ئادالەتنى يۈرگۈزۈش، ھەقتە مۇستەھكەم تۇرۇش، ياخشىغا بۇيرۇش، ياماندىن توسۇشتۇر. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن مۇشۇ تەۋھىد كەلىمىنى دىلىدا تەستىقلاپ، تىلىدا ئىقرار قىلىپ، ئەمەلدە كۆرسەتمەكچى بولغان، شۇ داۋا قىلغان مۇشۇ مۇسۇلماننىڭ نامازدىن بۇرۇن بىرىنچى قىلىدىغان ئىشى ئادالەتنى دۇنياغا يۈرگۈزۈش، يەنى ئادالەتنى ياقلاش، ئادالەتنى جاكارلاش، ھەقنى تونۇتۇش، يەنى ھەقتە مۇستەھكەم تۇرۇش، ياخشىغا بۇيرۇپ، ياماندىن توسۇشتۇر. دېمەك، ئىسلام تارىخىدا ئۆزى مۇشرىك كۇپۇر پەيتى ئاتقا مىنىپ، ئاتنىڭ ئۈستىدىن يىقىلماي تۇرۇپ ئىمان ئېيتىپ، شېھىت بولۇپ يىقىلغان مۇنداق كىشىلەر بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىلگىرىكى، مەسىلەن، ئاممار ئىبن ياسىر ئائىلىسى دېدۇق، ئاشۇلار شۇ نامازنى يا ئوقۇپ كەتتى، يا ئوقۇماي كەتتى. ئىسلامنىڭ ئىپتىدائىي مۇقەددىمىسىدە دۇنيادىن كەتتى. پەقەت لا ئىلاھە ئىللاللا دەپلا شېھىت بولۇپ دۇنيادىن كەتتى. دېمەك، بۇ يەردە ئىماننىڭ ئەڭ مۇھىم بىر نۇقتىسى مۇشۇ. دېمەك، مەن چۈشەنگەن ۋە ھازىرقى مۇشۇ دۇنيادا، بولۇپمۇ تۈركىستاندىكى ھازىر ياش ئويغىنىۋاتقان مۇجاھىد قېرىنداشلىرىمىزنىڭ چۈشىنىۋاتقان دىن، لا ئىلاھە ئىللاللا دېگەن مۇشۇ كەلىمىنىڭ شەرتى شۇكى، بۇ ئۆزى بىر سىياسەتتۇر. لا ئىلاھە ئىللاللا دەپ مۇشۇ كەلىمىنى ئېيتقاندىن كېيىنلا، بۇ كىشىنىڭ ئىچىدە سىياسەتكە يۈكسەك، ئەڭ ئالىي، يۈكسەك بىر سىياسىي، يەنى قۇرئان ۋە ھەدىستىن پارتلىغان سىياسىي ئۇقۇم بىلەن ئۇنىڭ روھى، ئۇنىڭكى پۈتۈن ۋۇجۇدى سۇغۇرۇلغان بىر مۇكەممەل بىر ئىمانى ۋە ئەقىدە بىلەن بىرىككەن بىر ئىسلامىي سىياسىي كۆز قاراش بۇ كىشىنىڭ قەلبىدە مەۋجۇت باش كۆتەرمىسە، ئۇنى مۆمىن مۇسۇلمان دېگىلى بولمايدۇ. ئەمما تۈركىستاندىكى خىتاي موللىلىرى بۈگۈنكى كۈندە خىتاي نېمىنى دەپ بەرسە شۇنى قىلىپ، بۇ دىنىي زاتلار يا دىندارلار سىياسىيغا ئارىلىشىۋالسا، دۆلەتنىڭ مۇقىملىقىنى بۇزىدىكەن، شۇڭا دىن ئايرىم نەرسە، سىياسىي ئايرىم نەرسە دەپ دىننى سىياسەتتىن، سىياسەتنى دىندىن ئايرىپ چۈشەندۈرۈۋاتىدۇ. ئۆلىمالار شۇ پەيت كۆچۈرۈپ ئەكېلىپ، بىزنىڭ ياش ئەۋلادلىرىمىزغا دىن ئايرىم، سىياسىي ئايرىم دەپ چۈشەندۈرۈپ، دىن پەقەت بەش ۋاق ناماز ئوقۇش، زاكات بېرىش، خىتاي ھاكىمىيىتى نېمە دېسە شۇنى دېيىش، ئاكاڭ كىم ناز، يەڭگەڭ شۇ دەپ، ھېلىقى پادىشاھنىڭ ئەمرى ۋاجىپ دەپ، قايسى پادىشاھ ئۇ؟ ئاپىرىپ، ۋە ئۇلۇل ئەمرى مىنكۇمنى ئاپىرىپ شۇ يەردە كىمدە كىم بولسۇن، سىزنى باشقۇرغانلار ھەرگىز ئۆزى باشقۇرۇپ بولۇۋالمايدۇ. پەقەت ھەر ئاللاھنىڭ تەقدىرىسىز قىل تەۋرىمەيدۇ. گاھى ئاللا بىزگە مۇسۇلمان باشلىقنى بېرىدۇ، گاھى كاپىر باشلىقنى بېرىدۇ ئاللا. بۇ ئاللاھنىڭ ئورۇنلاشتۇرۇشى. ھەر قانداق پادىشاھقا ئىتائەت قىلىش ۋاجىپ دەپ، ئاللاھنى ئىنكار قىلىۋاتقان ئاشۇ دىنسىز كۇپۇرغا ئىتائەت قىلىشنى ۋاجىپ دەۋاتقان، تېخى بۇنى شەرىئەتتىن ھۆكۈم قىلىۋاتقان بۇ كىشىلەر دىننى سىياسەتتىن، سىياسەتنى دىندىن ئايرىپ چۈشەندۈرۈپ، بىزنىڭ ئەۋلادلىرىمىزنى ئاشۇنداق بېكىنىم بىر ئاشۇنداق كۇپۇرلۇققا سۆرەپ ئېلىپ مېڭىۋاتىدۇ. دېمەك، بۇ شەكسىز كاپىر بولىدۇ. يەنە مەن شۇنى دەيمەنكى، دىننى سىياسەتتىن، سىياسىينى دىندىن ئايرىپ، دىن ئايرىم نەرسە، سىياسىي ئايرىم نەرسە دەپ چۈشەندۈرگەن ھەر بىر ئۆزى ئاتالمىش موللا ئۆلىما بولمىش كىشىلەر مۇشۇنداقلا قەلبىدىن مۇشۇنداق چوڭقۇر تەستىقلاپ، خىتاي نېمە دەپ بەرسە، مۇشۇ بويىچە چۈشەندۈرسە، بۇلار شەكسىز كاپىر بولىدۇ. يەنە بىر تېما، دىنىي ئىلىم ئايرىم، پەننىي ئىلىم ئايرىم دەيدۇ بۇلار. تېخى ھازىر بىزنىڭ تۈركىستان نۇرغۇن زىيالىيلار دىن ئايرىم، پەن ئايرىم. پەن دېگەن نەرسە نەدىن كەلگەن نەرسە بۇ؟ ئاللا قۇرئانى كەرىمدە پۈتۈن ھازىر مۇشۇ پەن ساھەسىدە ئېيتىلىۋاتقان پۈتۈن فىزىكا دەيمىز، ماتېماتىكا، خىمىيە، ۋە ھاكازا بارلىق تەبىئىي ۋە ئىجتىمائىي پەن ساھەسىدىكى بارلىق ئىلىم تەركىبلىرىنىڭ ئاتالغۇلىرىنىڭ ھەممىسى قۇرئانى كەرىمدە ئېلىنغان نەرسە بۇ. بۇ ھەقتە سۆزلەپ كەتسەك گەپ جىق. قۇرئانى كەرىمدىن باشقا ئىلىم مەنبەسى يوق دۇنيادا. تۈۋىنى بىر چوت ساپلاشتىن تارتىپ، بىر بىر چاپان تىكىپ كىيىشكىچە، يۇقىرىسى ئاتوم ۋازۋود ياسىسۇن، ئايروپىلان، تانك بىراۋنى ياسىسۇن، نېمە قىلسۇن، ئىلىمنىڭ ھەممىسى پەقەت قۇرئاندىن پارتلىغان. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ ئىمان ئېيتقان، بەش ۋاق ناماز ئوقۇپ، قىيامەت كۈنى ئاللاھتىن نىجاتلىقنى ئىزدەۋاتقان ھەر بىر كىشى بىلسۇنكى، پەن دېگەن نەرسە مۇشۇ بىر ئېغىز سۆز قېتىلىپ قالغان بولۇشى مۇمكىن. بۈگۈنكى كۈندە مەيلى ئافرىقا، ياۋروپادا، مەيلى دۇنيادا، مەيلى كائىناتنىڭ باشقا پلانېتلاردا بولسۇن، بۇ ئىلىم، مەرىپەت قانداق تەرەققىي قىلىپ كەتكەن، گۈللىنىپ كەتكەن ۋە شۇ قەدەر ئىنساننىڭ تەسەۋۋۇر قىلغىلى بولمايدىغان دەرىجىدە ئىجادىي كەشپىيات يارىتىۋەتكەن بولسۇن، بۇ قۇرئاندىن غەيرى، يەنى ئاللانىڭ ئىنسانغا بىلدۈرگەن ئىلىم مەنبەسىدىن غەيرى ھېچقانداق يەردە ئىلىم مەنبەسى يوق. ئەگەر قۇرئان ئايرىم نەرسە، ئىسلام دىنىي ئىلىم ئايرىم نەرسە، پەننىي ئىلىم ئايرىم نەرسە، پەننىي ئىلىم بىلەن دىنىي ئىلىم چىقىشالمايدۇ دېگەنلەر شەكسىز كاپىر بولىدۇ. ئەلھەمدۇلىللا، مەن مۇشۇنىڭغا گۇۋاھلىق بېرىمەن. دېمەك، بۇ ئىماننىڭ ئەڭ مۇقەددەم نېمىسى ماۋۇ. ئەنە يەنە بىرى، بۇلار دەيدۇ ئەمدى، مۇشۇ بىزنىڭ بالىلىرىمىزنى ئاشۇنداق بۇ ئۆلىمالار شۇنداق قىلىپ تەربىيەلەپ كەلمەكتە. دېمەك، بىز بايان دېيىشكەندەك، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن بۇ سۆزنىڭ ئۆزى سىياسەتتۇر. بۇنىڭ ئۆزى تەۋھىدتۇر. دېمەك، مۇشۇ لا ئىلاھە ئىللاللادىن ھاكىمىيەت، دۈشمەنلىشىش، دوستلىشىش ۋە ئاللاھتىن غەيرى ئىلاھنىڭ يوق ئىكەنلىكىنى، پەقەت بىرلا ئاللاھ بار، بىر ئىلاھتىن باشقا ئىلاھ يوق دېگەن بۇ ئۇقۇم بىزنىڭ قەلبىمىزدە ھەقىقەتەن بىر ئورۇن ئالغاندىن كېيىن، بىز ئاللاھتىن غەيرى ھېچقانداق بىر كۈچنىڭ ۋە ھېچقانداق بىر تەشكىلات ۋە شەخسنىڭ گېپىنى، ئەگەر شۇ ئاللاھنىڭ، يەنى قۇرئانى كەرىمگە زىت گەپ قىلىپ قالسا، ئۇنى دەپئى قىلىپ، ئۇنى باستۇرىدىغان بىر خىل مەيدان. يەنى شۇ دەرىجىدە قۇرئان بىلەن سۇغۇرۇلغان بىر يۈرەك، بىر خىل روھ بىزدە ئادالەتنى بەرپا قىلىدىغان، ئادالەتنى جاكارلايدىغان، ھەقتە مۇستەھكەم تۇرىدىغان، يەنە ياخشىغا بۇيرۇپ، ياماندىن توسىدىغان مۇشۇ خىلدىكى بىر خاراكتېر، ئەخلاق، ئۇلۇغ پەزىلەت بىزدە ساھابىلەر كەبى قەلبىمىزدە باش كۆتۈرۈپ چىقمىسا، بىز يەنە ئۆزىمىزنى مۇسۇلمان دېيىپ ئېيتالمايمىز. شۇنىڭ ئۈچۈن مەن دەيمەنكى، بۈگۈنكى كۈندە شەرقىي تۈركىستاندىكى ھەر بىر مۇسۇلمان ئوغلى، ئەگەر ئاللاھنىڭ بىرلىكىگە ئىمان ئېيتقان، قىيامەتكە ئىمان ئېيتقان، چوقۇم ئۆلىدىكەنمىز، ئۆلگەندىن كېيىن بىر-بىرلەپ ھېساب بېرىدىكەنمىز. ئاللا بىزدىن بىر تىنىقتىن، بىر ئوكسىگېندىن، بىر تال دان، بىر گازىردىن ئاللا بىزدىن ھېساب ئالماي قويمايدۇ. دېمەك، لەتۇسئەلۇننە يەۋمەئىزىن ئەنىن نەئىم. ھەر بىر نەرسە بىز ئۈچۈن بىر نېمەتتۇر. ئاللا بۇنىڭغا ھېساب بېرىمىز بىز، ھېساب ئالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈنكى كۈندە ئەمدى تۈركىستان مۇسۇلمانلىرى بولغان كىشىلەر، مەندىن باشلاپ ھەر بىر تۈركىستانلىق بۈگۈنكى كۈندە ئۆزىنى مۆمىن، مۇسۇلمان، ئايرىم بىر قەۋم، ئايرىم بىر مۇسۇلمان مىللەت دەپ ئۆزىنىڭ چاغلايدىكەن، شۇ خىتايدىن قۇتۇلۇشنى ئارزۇ قىلىدىكەن. قىيامەت كۈنى ئاللاھنىڭ، ئاللاھنىڭ رەسۇلىنىڭكى رەھمىتى ۋە مەرھەمىتىگە، شاپائىتىگە ئېرىشىشنى ئارزۇ قىلىپ، نىجاتلىققا ئېرىشىش ئارزۇسى باركەن، ئۇنىڭكى ئىماننىڭ ئەڭ مۇھىم تەركىبىي قىسمى بولغان بىر تارىخىي ئىلىم بىزگە ئەڭ مۇھىمدۇر. ئەمدى سىياسەتنى سۆزلىسەك، بۇ نۇرغۇن گەپ. سىياسەت، لا ئىلاھە ئىللاللاھنىڭ ئۆزى سىياسەتتۇر. قۇرئاننىڭ ئۆزى سىياسەت، ھەدىسنىڭ ئۆزى سىياسەتتۇر. بۇ سىياسەت بىزنىڭ ئوچاق بېشى، قازان بېشىدىن تارتىپ، يۇقىرىسى دۆلەتنىڭ ئوردا ھاكىمىيەت مەنبەلىرىگىچە بۇ ھېچ، بۇ سىياسەت، بۇ تەۋھىد تۇتاشمايدىغان، سىڭىپ بارمىغان ھېچقانداق بىر مەنبە بولماسلىقى كېرەك مۆمىندە. مۆمىن بولغان ئادەم ئىسلامدىن بېشىراق مىدىر، سىلقىش ھەرىكىتى بولمايدۇ. ئادەتتە بىز تاماق يېگەندە ئوڭ قولدا يەيمىز، ھاجەتخانىغا كىرگەندە سول پۇت بىلەن كىرىمىز، ھاجەتخانىدا گەپ قىلمايمىز، ئەۋرەتنى سول قولدا تازىلايمىز، مۇنىڭ ئۆزى سىياسەتتۇر. تاماقنى بىسمىللا دەپ يەيمىز، قانداق ئولتۇراپ يەيمىز، قانچىلىك يەيمىز، يەپ بولغاندىن كېيىن نېمە ئىش قىلىمىز، نېمە دەيمىز، مۇنىڭ ئۆزى سىياسەت. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، پۈتۈن قۇرئان مېنىڭ ئەخلاقىم دېدى. ئەمما قۇرئانى كەرىمدە پەيغەمبەر، قۇرئان مېنىڭ ئەخلاقىم دېدى. پەيغەمبەرنىڭ پۈتۈن 63 يىللىق تۇرمۇشتىكى پۈتۈن ئولتۇرۇپ قوپۇش، ئادەت، ئەخلاق، پەزىلىتىنىڭ ھەممىسى، پۈتۈن مىدىر-سىدىر ھەرىكىتىنىڭ ھەممىسى بىز ئۈچۈن بىر بۈيۈك ئۈلگە، سىياسەتتۇر. بىز سىياسەتنى مۇشۇ دەرىجىدە چۈشىنىمىز ئەمدى. شۇنىڭ ئۈچۈن تۈركىستاندىكى ھەر بىر ئۇيغۇر مۇسۇلمان بولسۇن، ئەگەر مېنىڭ مۇشۇ تىلىمنى بىلىۋاتقان، مۇشۇ تىلىمنى چۈشىنىدىغان ھەر بىر مۇسۇلمان بولسۇن، ئۆزىنى مەن بۈگۈنكى كۈندە دۇنيادا پۈتۈن يەھۇد ۋە ناسارالارنىڭكى بېسىمى ئاستىدا ئىسلام ئۈممىتى پۈتۈن مەيلى ئەجەم بولسۇن، مەيلى ئەرەب بولسۇن، دۇنيادا ئېغىر كىرىزىسقا ۋە بېسىمغا يولۇقۇۋاتىمىز، زۇلۇمغا ئۇچراۋاتىمىز. بۈگۈنكى كۈندە بولۇپمۇ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى مۇكەممەل بىر مۇسۇلمان بولاي، مەن ئىماننى بىر مۇكەممەل بىر پۈتۈن بىر ئىمان مېنىڭ قەلبىمدە قارار تاپسۇن دېسە، تارىخقا پەۋقۇلئاددە كۆڭۈل بۆلۈش كېرەك. بىرىنچىدىن، بۇ ئۈممەت ئەمدى سەل، ئەمدى ھېلىقى سان سىپىر تولۇق بولمىسىمۇ، دۇنيا تارىخى، يەنى نۇھ ئەلەيھىسسالامدىن باشلانغان، ئادەم ئەلەيھىسسالامدىن باشلانغان، ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە يۈسۈپ ئەلەيھىسسالامدىن باشلانغان، مۇسا ئەلەيھىسسالام قاتارلىق دۇنيا تارىخى، يەنى دۇنيادىكى پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ تارىخىنى شۇ ۋەقەلىكنى قۇرئان چوقۇم بولۇشى كېرەك. ئېنىڭدىن كېيىن قالسا، ئىسلامنىڭكى 1400 يىللىق تارىخىنى چوقۇم بىلىش كېرەك. ئاشۇ پىل ۋەقەسىدىن بۈگۈنگە كۈنگىچە بولغان ئىسلامنىڭ پۈتۈن تارىخىنى تەپسىلىي بىلىش كېرەك. بولۇپمۇ ئىش باش ئۈستىدىكىلەر، باشقۇرغۇچىلار، ئەمىر ۋە قوماندان بولغانلار بۇنى چوقۇم بىلمىسە بولمايدۇ. ئاندىن ئىككىنچىدىن، يەھۇدىيلار ئىسلامنىڭ بىردىنبىر دۈشمەنلىرى. ھازىر بىلىۋاتىمىز. يەھۇدىينىڭكى مۇسا ئەلەيھىسسالامدىن باشلانغان بۇ تارىخنى تارىخشۇناسلار 3700 يىللىق تەتقىقلايدۇ. 3700 يىل بولسۇن، مەيلى 4000 يىل بولسۇن، يەھۇدىي تارىخىنى بىز چوقۇم بىلىشىمىز كېرەك. مۇشۇ يەھۇدىيلار شۇ مىسىردىن مۇسا ئەلەيھىسسالام قۇتقۇزۇپ، پەلەستىنگە كېلىپ دۆلەت قۇرغان قەدەر شۇ دەۋردىن تا بۈگۈنگە كۈنگىچە بولغان مۇشۇ تارىختا يەھۇدىيلار بۇ ئىسلامغا، ئىسا ئەلەيھىسسالامغا قانداق زىيانكەشلىك قىلدى؟ ئاندىن كېيىن جانابى رەسۇلۇللا قانداق زىيانكەشلىك قىلدى؟ بۈگۈنكى كۈنگىچە بولغان ھازىر پەلەستىنگە سىغىپ كىرىپ، دېگەندەك دۇنيا مۇسۇلمانلىرىغا قانداق ھېلىقى سۇيىقەستلەرنى ئىشلىتىۋاتىدۇ؟ يەھۇدىينىڭ تارىخىنى چوقۇم بىلىش كېرەك. ئۈچىنچىدىن، ئاندىن خىرىستىياننىڭ تارىخىنى، مەسىلەن، تەۋرات ۋە ئىنجىل قانداق بۇرمىلاندى؟ ئۇنىڭ سەۋەبى نېمە بولغان؟ دېگەندەك، بۇ خىرىستىيان دىنىنىڭ ھازىرقى 2000 يىللىق تارىخى، بۇنى چوقۇم بىلىش كېرەك. ئاندىن بۇ، مانا دېمەك، بۇنى بىر مۇسۇلمان بىلىش بولمايدىغان تارىخ بۇ. ئىككىنچىدىن، ئۇيغۇر مۇسۇلمان بولغان ھەر بىر كىشى ئۆزىنىڭكى يۇقىرىقى ئىسلام، 1400 يىللىق ئىسلام تارىخىنى، يەھۇدىيلارنىڭ تارىخىنى، خىرىستىياننىڭ تارىخىنى بىلىشتىن سىرت، ئۆزى ئۇيغۇر مۇسۇلمان بولغان بىر كىشى ئۆزىنىڭكى سۇلتان بۇغراخان دۆلەت ئاتىمىزنىڭكى مىلادىي 960-يىللاردا دىننى قوبۇل قىلىپ، قەشقەردە دىننى جاكارلىغان ۋە شۇ ۋاقىت شۇ دەۋردىن تارتىپ بۈگۈنكى كۈنگىچە بولغان تۈركىستان، يەنى تۈرك دۇنياسىدىكى ئىسلامنىڭكى 1000 يىللىق ھاياتىنى چوقۇم تونۇپ، بولۇپمۇ قەشقەر ئۇيغۇرلىرى، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى 1000 يىلنى ياقى بۇ ئىسلامغا كىرگەندىن كېيىن قانداق، قانداق دەۋرنى ۋە قانداق گۈللەنگەن ۋە گۇمران بولغان تارىخنى باشتىن كەچۈردى، بۇنى چوقۇم بىلىش كېرەك. بولۇپمۇ خىتايغا مۇشۇ يېقىندىن بىر 100 يىل ياقى، يەنى 1884-يىلى زۇڭزۇڭتاڭ مانجۇ تۈركىستان دىيارىمىزنى ئىشغال قىلىپ، مۇشۇ 128 يىللاردىن بېرى بۇ زېمىندا ئىسلامغا بولغان مۇئامىلە، قانداق، قانداق مۇئامىلە قىلىپ كەلدى، بۇنى چوقۇم بىلىش كېرەك. دېمەك، ئۇيغۇر مۇسۇلمان بولغان كىشى ئەمدى سەل ئۆزىنىڭكى مەۋجۇتلۇقىنى، ئۆزىنىڭ كەپ چىقىش مەنبەسىنى بىلەي دېسە، ئەمدى سەل 2000 يىللىق تارىخى يەنە. ئۇيغۇرنىڭكى ھازىرقى تارىخشۇناسلارنىڭكى 5000 يىللىق تارىخى ھازىر مۇئەييەن قەيت قىلىپ كېلىۋاتىدۇ. بولۇپمۇ بىزنىڭكى ئەمدى يەنە بىر شېئىرلار بار، ئەمدى بۇنى دېسەك، ماۋۇ مىللەتچىلىك ئەقىدىسى، مىللەتچىلىك قىلىدىكەن مۇنداق بىر نەرسىلەر بار. ھېلىقى ھون بوۋام، تۈرك ئاتام، ئۇيغۇر ئۆزەم، ھون دېمەك، تۈرك دېمەك، ئۇيغۇر دېمەك، ھون تۈرك، ئۇيغۇر دېمەك، بىر ئەۋلاد جەسۇر دېمەك دېگەندەك مۇنداق بىر شېئىرلار يېزىلغان. دېمەك، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ئۆزى شۇ قەدەر بۈيۈك ئاللاھنىڭ ئەڭ سۆيۈملۈك كىشىسى بولسىمۇ، ئۆزىنىڭكى جاھىلىيەت دەۋرىدىكى ئاتا-ئەجدادلىرىنىڭ تارىخىنى ۋە ئىبراھىم ئەلەيھىسسالامغا تۇتاشقان، ئېنىڭدىن كېيىنكى ئىلگىرىكى تارىخلارنى، دېمەك، قۇرئانى كەرىمدە نۇرغۇن بايانلار كېلىۋاتىدۇ. بىز ئەمدى شۇ زېمىندا خىتاي دەيدۇ ئەمدى. بۇنى نېمىشقا چەكلەش دېسە، پەقەت مىلادىي 840-يىللاردا بۇ ئۇيغۇرلار يا موڭغۇللاردىن، يا سىبىرىيەدىن كېلىپ بۇ قەشقەرگە دۆلەت قۇرغان دېگەندەك مۇنداق بىر سەپسەتە تارىخ بار. ئاق تاشلىق دېگەن كىتابىدا خىتاي بۇنى دەيدۇ. بىز قەشقەر زېمىنى، يەنى بۇ ئوتتۇرا ئاسىيا، يا ماۋرائۇن نەھرى، بۇ تەكلىماكان، يەنى بۇ تەڭرىتاغ، ۋادىل ئالتاي تاغلىرى زېمىنى بىزنىڭ 4-5 مىڭ يىللاردىن بېرى، بەلكى ئۇنىڭدىنمۇ بۇرۇن، بۇنىڭ ئاتا-ئەجدادلىرىمىز ئەزەلدىن 5-4 مىڭ يىللاردىن بېرى، تا ئادەم ئاتىدىن تارتىپ، تا بۈگۈنكى كۈنگىچە بولغان تارىختا بىزنىڭ مۇكەممەل ئولتۇراقلىشىپ ياشاپ كەلگەن بىر تارىخىي تۇپرىقىمىز ئىكەنلىكىگە بۇ پاكىت بولۇشى كېرەك. بۇنى بىز بىلمىسەك بولمايدۇ. ئىككىنچىدىن، ئۈچىنچى، خىتاي بىزنىڭكى، رۇس بىلەن خىتاي بىزنىڭ بىردىنبىر دۈشمىنىمىز. ئەمدى ھازىر مەيلى ئىلگىرىكى دەۋرلەر بولسۇن، بولۇپمۇ مۇشۇ 100 يىللىق تارىختا 32-يىلدىكى تۈركىستان ئىستىقلال جۇمھۇرىيىتىمىزنىڭ مەغلۇپ بولۇشى، يەنى 44-يىلدىكى ئەلىخان تۆرە داموللامنىڭكى قۇرۇپ چىققان ئىككىنچى قېتىملىق تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ مەغلۇپ بولۇشىغا رۇس پەۋقۇلئاددە كۈچ چىقارغان بۇنىڭغا. چۈنكى بىز بۈگۈنكى كۈندە تارىخقا نەزەر سالىدىغان بولساق، تارىخنى تەكشۈرسەك، رۇس بىزنىڭكى، خىتاي بىزنىڭ 30% دۈشمىنىمىز بولسا، رۇس بىزنىڭ 70% دۈشمىنىمىز. خىتاينىڭ مەيلى مانجۇ دەۋرىدە بولسۇن، مەيلى گومىنداڭ دەۋرىدە بولسۇن، مەيلى كوممۇنىستلار دەۋرىدە بولسىمۇ، مۇشۇ 90-يىللاردىن، 80-يىللاردىن ئىلگىرىدە كۈچى يوقتى بۇلارنىڭكى. بىز قاچان مەيلى مانجۇ بولسۇن، مەيلى گومىنداڭ بولسۇن، مەيلى كوممۇنىستلار بولسۇن، قاچان مۇشۇ زېمىنىمىزنىڭ بىر مۇستەقىللىقى ياكى ئازادلىقى، ئىسلام پەتھى ئۈچۈن خىتايغا قارشى ھەرىكەت قىلساق، رۇس بىر تەرەپتىن كېلىپلا خىتايغا ياردەم بېرىپ، ئوڭ تەرىپىمىزدىن رۇس، سول تەرىپىمىزدىن خىتاي. دېمەك، بىزنى مۇشۇ تارىختىن كېيىن خىتاي بىلەن رۇس بىرلىشىپ باستۇرۇپ كەلدى. ئەمما رۇس ئۇ دەرىجىدە بۆسۈپ كىرمىگەن بولسىمۇ، ئارقا پەردە ئارقىسىدا تۇرۇپ، قورال-ياراغ، ئەسكىرىي كۈچ جەھەتتىن، مەيلى پىلان، ئىستراتېگىيە جەھەتتىن ھەمدە خىتايغا شۇنداق ياردەم بېرىپ كېلىۋاتقان. دېمەك، بىز شۇ زېمىندا 5-4 مىڭ يىللىق شۇ زېمىننىڭ ۋارىسى، ئەۋلادى بولغان، شۇ زېمىننىڭ ساھىبى بولغان، شۇ زېمىندىكى ئەجدادلىرىمىزنىڭ بىردىنبىر ۋارىسلىرى، پەرزەنتلىرى، ئەۋلادلىرى بولغان بىز بولغان ئىكەنمىز. بىزگە خىتاي بىلەن رۇسنىڭ، دېمەك، تارىختا دېيىلىشىچە، پەقەت موسكۋا بىلەن قەشقەرنى سېلىشتۇرۇپ تارىخشۇناسلار. ھازىر موسكۋا دۇنيادا چوڭ بىر شەھەرلەرنىڭ بىرى. قەشقەرمۇ بىر چوڭ بىر شەھەر. ئەمما قەشقەر شەھەرلىشىش دەۋرىنى باشتىن كەچۈرگىنى قەشقەرگە ھازىر 4000 يىلدىن ئېشىپ كەتتى دەپ قارايدۇ تارىخچىلار. موسكۋادىن 2000 يىل بۇرۇن قەشقەر شەھەرلىشىپ بولغان. ئەمما موسكۋا قەشقەر شەھەر بولۇپ، 2000 يىلدىن كېيىن شەھەرلىشىش باسقۇچىغا قەدەم قويغان، ئەمما موسكۋا بۈگۈنكى كۈندە شۇ قەدەر تەرەققىي قىلىپ كېتىگلىك. دېمەك، بىزنىڭ بۇ تۇپراقلىرىمىز شۇ قەدەر ئەسىرلەردىن بۇيان شۇنداق گۈللەنگەن. قاراخانلار دەۋرىدە بولسۇن، مەسىلەن، ھونلارنىڭ دەۋرىدە ھېلىقى بالىساغۇن، قىرغىزىستاندا بىر ئورۇن بار، تارىختا دېيىلىدۇ. بالىساغۇن قاراخانلارنىڭكى ياكى ھونلارنىڭكى ھېلىقى يازلىق پايتەختى بولسا، قەشقەر قىشلىق پايتەختى بولغان. كۆچۈپ يۈرۈپ، قەشقەردە قىشتا سەل ئىسسىق بولاپ، بالىساغۇن ئاشۇ بىشكەك تەرەپلىرىدە سەل قىشتا سوغۇق بولغانلىقى ئۈچۈن ئىككى يەرنى مۇنداق پايتەخت قىلغان دەۋرلەر بولغان. دېمەك، موسكۋادىن بولسۇن، مەيلى مۇشۇ رۇسىيە زېمىنلىرىدىن بولسۇن، ئەمدى بىزنىڭ قەشقەرنىڭكى تارىخى پەۋقۇلئاددە چوڭ، ئۇزۇن تارىخى بار. ئەمما بىز شۇ يۇرتنىڭ ئەھلى بولغان، شۇ شەھەرنىڭ ساھىبى بولغان بىز ئەمدى تارىختىن بېرى بۇ شەھەرنىڭ ئەمدى تەرەققىي قىلىپ گۈللىنىشى يا ۋەيران بولۇشى بىزگە باغلىق ئەمەسمۇ؟ مۇشۇ شەھەرنىڭ ھازىرقى ھالىتىگە قاراپلا بىز ئۆزىمىز تارىختا نېمە ئىش قىلدۇق، مۇشۇنى بىلىۋالساق بولىدۇ. دېمەك، بۇ يەردە شەھەر ياسىمايمىز دېگەن گەپ ئەمەس ئەمدى. دېمەك، ئەقىدە، دېمەك، بىز ئۆزىمىزنى بىز ماددىي، مەنىۋى جەھەتتىن، ھەممە جەھەتتىن گۈللىنىپ، تەرەققىي قىلىپ، دۈشمەنلىرىمىزگە قاپاق تۈرۈپ، ھېچكىمدىن قورقماي، ئۆزىمىز ئۆزىمىز خوجىلاپ ياشايدىغان بولساق، بۈگۈنكى كۈندە بىز ئوتتۇرا ئاسىيادا شۇ قەدەر مۇنبەت، 127 خىل بايلىق چىقىدىغان كاتتا مۇنبەت تۇپراقنىڭ ساھىبى بولغان بىز بۈگۈنكى بۇ كۈنگە قالمايتتۇق. شۇڭا دەيمەن، ھەر بىر شەرقىي تۈركىستان مۇجاھىدلىرى، مۇھاجىرلىرى، بولۇپمۇ بۇندىن كېيىن تۈركىستاندا يېتىلىۋاتقان مەن ئۇيغۇر، مۇسۇلمان دەپ دەۋا قىلىۋاتقان ھەر بىر كىشى خىتاينىڭ ۋە رۇسنىڭ تارىخىنى چوقۇم بىلىشى كېرەك. خىتاي، تاڭ سۇلالىسىدىن بېرى، مۇشۇ مىڭ يىللاردىن بېرى بۇ تۈركىستان زېمىنىغا قانداق، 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 قانداق مۇجاھىدلارنى ئېلىپ باردى، نېمىلەرنى قىلدى، بۇنى چوقۇم بىلىش كېرەك. ئىككىنچىدىن، رۇسنىڭكى بۇ تۈركىستان يەنە ئۇ چاغدا بۇ نەچچە ئەسىردىن، يۈز يىللاردىن بۇرۇن ئۆزبېكىستان يا قەشقەر زېمىن مۇنداق بۆلۈنگەن ئىشلار يوق. ئەسلى بىز ئاشۇ نېمىدىن تارتىپ، ئەزەربەيجان، تۈركمەنىستان، ئۆزبېكىستان زېمىنلىرىدىن تارتىپ، ھەمدە ھازىرقى قەدىمىي تىل، قەدىمكى بىز بىر ئائىلە كىشىلىرى بىز ھەمدە ھازىر، دېمەك، ئەمدى سەمەرقەنت، بۇخارا، ئەنجان، نەمەنگەن، تاشكەنت، قوقان، پەرغانە، ئەستانە، ئالمۇتا، قەشقەر، خوتەن، يەكەن، تۇرپان، قۇمۇل دېگەندەك، ئەسلى بىر رايون بۇنىڭ ھەممىسى. بىر رايون، توغرا. بىر رايون. پەقەت خىتاي بىلەن رۇسلار بىزنى ئايرىۋەتكەن. ھازىر بىزگە تاشكەنتتىن ياكى ئەنجاندىن بىزگە بېيجىڭ يېقىن بولاپ قالدى. بولمىسا بىز يەردىن ھازىر قەشقەردىن چىقساق، ئەنجانغا ئاپتوبۇس بىلەن 2-3 سائەت بارالايمىز، تېز ماڭساق ماشىنىدا. ئەمما بىزنىڭ دۈشمەن مۇشۇنداق بۆلۈۋەتكەن. شۇڭا ھەر بىر تۈركىستان مۇسۇلمانلىرى، ئوغلانلىرى، بولۇپمۇ ئىسلام تارىخىنى بىلىشتىن سىرت، يەھۇد ۋە ناسارانىڭ تارىخىنى بىلىش كېرەك، بولۇپمۇ خىتاي ۋە رۇس تارىخىنى چوقۇم بىلىپ، بۇ دۈشمەنلەر بىزنىڭ دىنىمىزغا، بىزنىڭ مىللىتىمىزگە، بۇ مەزلۇم تۇپرىقىمىزغا تارىختا نېمىلەرنى قىلدى، بۇنى چوقۇم بىلىپ، تارىخقا، رېئاللىققا قاراپ، تارىخىي جەھەتتىن چوقۇم بىلىپ يېتىپ، بۇ دىن ۋە ئۈممەتنىڭ دۈشمەنلىرىدىن لايىقىدا ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن قىساس ئېلىشقا ئالاھىدە بىر روھىي تەييارلىقى بولمىغان ئادەمنى بۇ زېمىننىڭ ساھىبى ۋە بۇ زېمىندىكى يېتىلگەن مۇكەممەل مۇسۇلمان دېگىلى بولمايدۇ. شۇڭا مەن بۇ ياشلارغا مۇشۇنى بىر رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن گۈزەل خۇلاسىلەپ بەردى. ھەقىقەتەن يۇقىرىدا سۆزلەپ ئۆتۈلگەن مەزمۇنلارنىڭ ئىچىدە تارىخنى بىلىشنىڭكى، ھەر بىر مۇسۇلماننىڭكى، ھەر بىر، بولۇپمۇ سىلەر سۆزلەپ ئۆتكەندەك شەرقىي تۈركىستان، مەن مۇسۇلمان، مەن ھەقىقىي دىنىمغا خىزمەت قىلىمەن دېگەن ياشنىڭكى لا ئىلاھە ئىللاللاھ كەلىمىسىدىن كېيىنلا خۇددى رەسۇلۇللانىڭكى سىرىسىنى، ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەرجىمىھالىدىن مىسال كەلتۈرۈپ، ئىلگىرى رەسۇلۇللا شۇ 9-10 يىل جەريانىدا پەقەت لا ئىلاھە ئىللاللاھنى تەبلىغ قىلغان. ئۇ ۋاقىتتا ناماز پەرز بولمىغان دېگەننى مىسال كەلتۈرۈپ، بۇ يەردە شۇ لا ئىلاھە ئىللاللاھ، شۇ ئىسلامنى تونۇغاندىن كېيىن بىرىنچى قىلىپ نامازدىن بۇرۇنمۇ ئادالەتنى يۈرگۈزۈشى كېرەك. مۇشۇ دېگەن سۆز قىستۇرۇپ ئۆتۈلدى مۇشۇ يەردە. بۇ پەقەت ئەلۋەتتە، قەدىرلىك قېرىنداشلار، مۇشۇ ماۋزۇنىڭكى ئىنتايىن مۇھىملىقى، يەنى ھەر بىر مۇسۇلماننىڭكى تارىخىنى، ھەر بىر مۇسۇلماننىڭكى، بولۇپمۇ ئىسلام تارىخى، مۇشۇ دۇنيا پۈتۈن پەيغەمبەرلەرنىڭكى ھەق، ئەلۋەتتە، ئادىل ئاكام سۆزلىگەندەك، بىر مۇسۇلمان ئويلاپ باقايلىكى، تا مۇشۇ ئادەم ئەلەيھىسسالامدىن باشلاپ مۇشۇ زېمىن يارىتىلغاندىن تارتىپ بۈگۈنگىچە ئومۇمىي بىر دۇنيا تارىخى. مۇشۇ يەردە قانچىلىغان پەيغەمبەرلەر كەلدى، قانچىلىغان تاغۇتلار دۇنيادىن ئۆتتى، قانچىلىغان ھەق بىلەن باتىل ئۇرۇشلىرى، ھەق بىلەن باتىل كۈرەشلىرى ئىنساننىڭ قەلبىنى لەرزىگە سالىدىغان مىليونلىغان، مىڭلىغان ۋەقەلىكلەر زېمىن يۈزىدە، مۇشۇ بىز دەسسەپ تۇرۇۋاتقان زېمىن يۈزىدە سادىر بولۇپ ئۆتۈشلۈك ئەمدى. بۇ تارىخنى بىلىش، بۇنىڭدىن ئىنسان بۇنى بىلگەن ۋاقتىدا پەقەت ھېكايە ئوقۇغاندەك ئوقۇماسلىق، بەلكى ئۇنىڭدىن چوڭقۇر ئىبرەت ئېلىپ، ھەر بىر ۋەقەلىكتە بىزگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ يەردىن نۇرغۇنلىغان بىزگە ئىلىم ئۆگىتىدۇ، نۇرغۇنلىغان ھېكمەتلەرنى بىلدۈرىدۇ ۋە ھاياتىمىزدا كېيىن بېسىپ ماڭىدىغان ھاياتىمىزدا نۇرغۇن تەجرىبىگە ئىگە قىلىدۇ. بىر مۇسۇلماننىڭ ئويلاپ باقايلى، شۇ تارىخلارنى بىلىشى، ئۆزىنىڭكى دۈشمەنلىرىنىڭ، يەھۇدىي ناسارالارنىڭكى بولغان بۇ دۈشمەن، ئىسلامنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمەنلىرى بولغان بۇ دۈشمەنلەرنىڭ تارىخىنى بىلىشىمىز، بۇلارنىڭ كېلىپ چىقىشىنى، بۇلارنىڭكى سۇيىقەستلىرىنى بىلىش. بۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ قانداق سۇيىقەستلىكىنى، قانداق سۇيىقەست قىلىدىغانلىقىنى قۇرئانى كەرىمدە، بىز ئىمان ئېيتقان قۇرئانى كەرىمدە ناھايىتى روشەن بايان قىلىپ قويۇقلۇق. ئويلاپ باقايلى. قۇرئاندا ئاللا ئۆزىنىڭ كىتابىدا ھەتتا شۇ يەھۇدىي ناسارالارنىڭكى ئېغىزىدا مۇئمىنلەرگە قانداق دەۋاتقان بولسا، مۇئمىنلەرگە ھېلىقى باشقا قەلبىدە ئويلىغاننىڭ باشقىسىنى دەۋاتقانلىقىنى، ئېغىزىدا ئۇلارنىڭ سىلەرگە شۇنداق ياخشىچاق بولۇۋاتقان بىلەن ئۇلارنىڭ قەلبىنىڭ قانچىلىك زەرداب بىلەن، قانچىلىك ئۆچمەنلىك بىلەن تولغانلىقىنى ئاللا ئۆزىنىڭ كىتابىدا ئاشكارىلاپ قويۇقلۇق. ئۇلارنىڭ قەلبىنىڭ قانداق ئىكەنلىكىنى ۋە مۇئمىنلەرنىڭ مەيلى نېمە ئىش قىلىپ كەتسە قىلىپ كەتسۇن، قانچىلىك ياخشىلىق قىلىپ كەتسە قىلىپ كەتسۇن ئۇلارغا، ئاشۇ يەھۇدىي ۋە ناسارالارنىڭكى، ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم. يەنى يەھۇدىي ناسارالار سىلەردىن ھەرگىز رازى بولمايدۇ دېدى. قەتئىي مۇمكىن ئەمەس ئۇلارنى رازى قىلىشىڭ. ھەتتاكى سەن ئۇلارنىڭ دىنىغا كىرىپ، ئاشۇلارغا ئوخشاش بولمىغۇچە رازى بولمايدۇ دېدى. ئۇلارنىڭ تەبىئىتىنىڭ قانداق ئىكەنلىكىنى ئاللا ئۆزىنىڭ كىتابىدا ئاشكارىلاپ قويغان. دېمەك، مۇشۇ ئۇزۇن بىر جەرياننى بىلىش، كاپىرنىڭ قانداق خۇسۇسىيەتكە ئىگە ئىكەنلىكىنى، دۈشمىنىمىزنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلىش، ئەلۋەتتە، مۇئمىننى كۈچلەندۈرىدۇ. مۇئمىننىڭ كەلگۈسىدە ئېلىپ بارماقچى بولغان، قىلىدىغان ئىشلىرىنى مۇۋەپپەقىيەتلىككە ئېلىپ بېرىشىغا چوڭ بىر كۈچ قوشىدۇ. يەنە شۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭ جۈملىسىدىن بولغان بىز ئۇيغۇر، بىر ئۈممەتنىڭ بىر پارچىسى بولغان ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى ئۆزىنىڭ تارىخىنى بىلىش، كۇفرنىڭكى تارىختا شۇنچىلىك دەۋران سۈرگەن، شۇنچىلىك ئادالەتنى يايغان پۈتكۈل تۈركىي مىللەتلەرنىڭ ئىچىدە بارلىق تۈركلەر ئۇيغۇرلارغا قەرزدار، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن دۇنيادا قانچە يۈز، نەچچە يۈز مىليون تۈرك بولغان بولسا، بىز پەقەت 30-40 مىليون تۈركقۇ، مەسىلەن. نەچچە يۈز مىليون مۇسۇلمان تۈرك بولغان بولسا، بۈگۈن تۈركىي جۇمھۇرىيەتلەرنىڭ ھەممىسىنى قوشقان ۋاقتىدا. شۇلارنىڭ ھەممىسى، ھەتتا تۈركىي مىللەتلەرلا ئەمەس، بىزنىڭ ئىچىمىزدىن شۇ تۈركىي قەۋمنىڭ ئىچىدىن چىققان نى-نى، ئىمام بۇخارىيغا ئوخشاش، مۇسلىمغا ئوخشاش ھەممىسى ئەسلى تۈرك ئۇلارنىڭكى. شۇ قەۋم، شۇ ئالىملىرىمىز ئىسلامغا قوشقان تۆھپىسىنىڭ ھەددى ھېسابى يوق. بۇ تۈرك مىللىتىنىڭ ئۆزىنىڭلا ئىسلام بىلەن شەرەپلىنىشىگە بىز ئۇيغۇرلار سەۋەب بولۇقلۇق ھەم. تۇنجى بولۇپ تۈركىي مىللەتلەرنىڭ ئىچىدە ئىسلامنى قوبۇل قىلغان شۇ سۇلتان سۇتۇق بۇغراخان پادىشاھ شەكلىدە قوبۇل قىلىپ، كېيىن بىر دۆلەت مىقياسىدا، بىر دۆلەت پۈتۈن شەكىلدە ئىسلامغا كىرگۈزگەن، ئىسلامنى شۇ دىن، دۆلەتنىڭ دىنى قىلىپ بېكىتكەن. بۇ شەرەپ بىزگە نېسىپ بولۇقلۇق. بۇ شەرەپ شۇنىڭ ئۈچۈن بارلىق ئىسلامغا، ئىسلام ئىمان ئېيتىشىغا بارلىق تۈركلەرنىڭ ئۆزىمۇ دەيدۇ. بىزنىڭ مۇسۇلمان بولۇشىمىزغا ئەسلى پۈتۈن تۈركلەر ئۇيغۇرلارغا قەرزدار دەيدۇ. بىزنىڭ ئىسلام بىلەن شەرەپلىنىشىمىزگە ۋاسىتە بولغان. چۈنكى ئۇنىڭدىن بۇرۇن بۇددا دىنى، شامىن، ھەر خىل دىنلارغا ئېتىقاد قىلىپ كېلىۋاتقانىدى تۈركلەر. دېمەك، قەدىرلىك قېرىنداشلار، شۇ تارىخلىرىمىزنى بىلىش، ۋە بىزنىڭ ئۆزىمىزنىڭ ھازىر دۇچ كېلىۋاتقان شۇ شانلىق كۈنلەردىن كېيىن، شۇ كۈچلۈك كۈنلەردىن كېيىن، شۇ شان-شەرەپكە، شۇ ھاكىمىيەتكە قانداق ۋاقىتتا ئېرىشكەن ئىدۇق؟ نېمىلەرنى قىلغانتۇق شۇ ۋاقتىدا؟ ئاللاھ بىزگە قايسى ھالەتتىكى ۋاقتىمىزدا شۇ ھاكىمىيەتنى بىزگە بەردى؟ قايسى ۋاقىتتا بۇنى تارتىۋالدى؟ تارتتۇرۇپ قويۇشىمىزدىكى سەۋەب نېمە؟ دۈشمەنلىرىمىز قانداق ھىيلىگەر؟ بۇلارنىڭ تارىخىنى بىلىش، ئۆزىمىزنى بىر چوڭ بىر يەكۈن چىقىرىشىمىزغا، بۇنىڭدىن كېيىن ماڭماقچى بولغان يول خەرىتىمىزنى سىزىشقا ئەڭ مۇكەممەل بىر كاللىمىزنى ئايدىڭلاشتۇرىدىغان بىر بىلىمنى بىزگە ھاسىل قىلىپ بېرىدىغانلىقى ئۈچۈن، شۇ مۇئمىننىڭكى بۇ تارىخلارنى بىلىشى ناھايىتى ھەقىقەتەن ئىنتايىن مۇھىم دەپ بۇ ماۋزۇدىن بۇنى ئايدىڭلاشتۇرۇپ بېرىش ئۈچۈن سۆزلەندى بىراز بۇرۇن. ئەمما ھەرگىزمۇ ھېلىقى لا ئىلاھە ئىللاللاھ دېگەندىن كېيىنلا نامازدىنمۇ بۇرۇن مۇئمىننىڭ قىلىشقا بىرىنچى تېگىشلىك ئىشى ھېلىقى ئادالەتنى يۈرگۈزۈش دېگەندىن ھەرگىز ناماز ئوقۇمىسىمۇ بولىدىكەن دېگەن مەنا ھەرگىز چۈشىنىلىپ قالمىسۇن، بۇنى ئايدىڭلاشتۇرۇپ قويۇش ئۈچۈن رەسۇلۇللاھ ئۇ ۋاقتىدا شۇ دىننى تەبلىغ قىلماس، چۈنكى ناماز پەرز بولمىغان ۋاقتىدا. ئەمما بۈگۈن دىن، رەسۇلۇللاھ ئەڭ ئاشۇ ھەججەتۇل ۋىدا ئاخىرىدا دېگەندەك، ئەڭ ئاخىرقى قۇرئانى كەرىمدىن چۈشكەن «ئەليەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم ۋە ئەتمەمتۇ ئەلەيكۇم نىئمەتى ۋە رەزىتۇ لەكۇمۇل ئىسلامە دىنە» دېگەن بۇ ئايەت بىلەن دىن تاماملاندى. دىن مۇكەممەل شەكىلدە تاماملىنىپ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئىسلامنى بىزگە رازى بولغانلىقىنى بىلدۈرۈپ، بىزگە بۇ ئېلاننى قىلىپ بولغاندىن كېيىن، ھېچكىمنىڭ بۇنىڭدىن كېيىنكى تارىختا، مەيلى ئەڭ ئاخىرقى قىيامەتكە بىر كۈن قالغاندا ئىمان ئېيتقان كىشىمۇ، شۇ ئىماننىڭ تەقەززاسى، شۇ ئىمان ئېيتقان كۈندىن باشلاپلا شۇ ئاشۇ مۇكەممەل دىن تەلەپ قىلغان، مۇكەممەل تاماملىنىپ بولغان دىن نېمىنى تەلەپ قىلغان بولسا، ئىسلام بىرىنچى ئاشۇ شاھادەتۇ ئەللا ئىلاھە ئىللاللاھ، ئاللاھقا شاھادەت ئېيتىش، ناماز ئوقۇش، روزا تۇتۇش، زاكات بېرىش، ھەج قىلىش، شۇنىڭدىن باشلاپ دىنغا ۋە بۇ ئۆزى ياشاۋاتقان، ئۆزى ئىمان ئېيتقان بۇ دىننىڭكى ھاكىمىيەتكە چىقىشى، ئاللاھنىڭ زېمىنىدا ئادالەتنىڭ بەرپا قىلىنىشى ئۈچۈن، ئەلۋەتتە، بۇنىڭغا ھەرىكەت قىلىشى ھەر بىر مۇئمىننىڭ باش تارتىپ بولمايدىغان مەجبۇرىيىتى. ئىككىسىنى ئايرىۋەتكەن ۋاقتىدا چوقۇم چاتاقنىڭ چوڭى چىقىدىغانلىقىدىن ئىبارەت. بۇ چۈشەنچە ئايدىڭلاشتۇرۇپ بېرىلىشى ئۈچۈن بۇ يەردە دېيىلگەن گەپ. بۇنى بىر ئايدىڭلاشتۇرۇپ قويۇش ئۈچۈن بۇ سۆزنى قىلدىم. پروگراممىمىز ناھايىتى سۆھبىتىمىز گۈزەل داۋام قىلدى دەپ ئويلايمەن، ئىنشائاللا. ئەمدى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە پروگراممىمىزنى ئاخىرلاشتۇرۇشقا مەجبۇرمىز. ئىنشائاللا، كېلەر قېتىمقى يېڭى بىر سانىمىزدا يەنە شۇ ماۋزۇلاردا، يېڭى-يېڭى ماۋزۇلاردا توختىلىشقا داۋام قىلىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پروگراممىمىز ئاخىرىدا ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەن ھۆرمەتلىك ئادىل ئاكىمىزغا، ئادىل ئابدۇلغەفۇر ئاكىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك قېرىنداشلار، كېلەر قېتىم يەنە ئاللا ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق يېڭى پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى ئامانەت قىلىنىشى، ئامانەت قىلىنىشقا ئەڭ ھەقلىق بولغان رەببىمىز، كۆيۈمچان پەرۋەردىگارىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تاپشۇرۇپ ئامانەت قىلىمىز. ئىجابەتلىك دۇئالىرىڭلاردا بارلىق قېرىنداشلىرىمىزغا، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى، بولۇپمۇ ھازىر ۋەتەن ئىچىدە تۇرۇۋاتقان، شۇ كاپىرنىڭ زۇلۇمىدا ياشاۋاتقان، كاپىرنىڭ زۇلۇملىرىدا ئىڭراۋاتقان شۇ قەدىرلىك قېرىنداشلىرىمىز ئۈچۈن شۇ كېچىلىرى قىلىپ، كېچىلىرى قوپۇپ ئاللاھقا ئىلتىجا قىلىۋاتقان شۇ دۇئالىرىڭلاردا دۇئا قىلىشىڭلارنى، بولۇپمۇ يەنە بۈگۈن تۈركىيەنىڭ خەۋەرلىرىدىمۇ چىقتى. تايلاندتا 300دىن ئارتۇق قېرىندىشىمىزنىڭكى تۇتۇلۇپ تۇرۇۋاتقىلى نەچچە ئاي بولدى. بۇلارنىڭكى قايتۇرۇلمىسا، ئەگەر تۈركىيە قوبۇل قىلمىسا، بۇلارنىڭكى خىتايغا قايتۇرۇلۇپ قېلىپ قالسا، ئۆلۈمگە ھۆكۈم قىلىنىدىغانلىق ھەققىدە نۇرغۇنلىغان خەۋەرلەر تۈرك ئاخباراتلىرىدىمۇ يەر ئالدى. قېرىنداشلىرىمىز ناھايىتى ئېغىر ئەھۋالدا، ھىجرەتتە تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىز بار، ۋەتەن ئىچىدىكى قېرىنداشلىرىمىز بار. مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىگە ھەم دۇئالىرىمىزدا چوڭقۇر كۆپلەپ دۇئا قىلىشىمىز، قولىمىزدىن كېلىدىغان ھەر خىل ياردەملەرنى ھەر شەخس، ھەر ساھەدىكىلەر قولىدىن كېلىشىچە قىلىش مەجبۇرىيىتىمىز بار، قەدىرلىك قېرىنداشلار. بۇنى ھەم ئۇنتۇمىغان ھالەتتە سىلەرنى ئەنە شۇ مېھرىبان رەببىمىزگە تاپشۇرىمىز. بىز ئۈچۈن ھەم ئىجابەتلىك دۇئالىرىڭلاردا دۇئا قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆمۈر بەرسە كېلەر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.